መደብና ሄር ቲቪ ሾው ኩል ግዜ ቀዳም ዝመጽ መደብዩ ስኻታተልቲ ሰላም ክትሉ ተስፋና ገበርኩ እጅድማ ካብዚ ካብ ስቱዲዮና ካብ ተኻታተልቲ ሰላም ክብለኩም ይፈቱ ኣብ ቅድሜና ኣዝዩ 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 እንፈትዎ ብጣዕሚ እነኽብሮ ብዝተፈላለዩ መገዲ ኣብ ናይ ሄር ቲቪ ሾው ዝመጽ ጋሻ ሒዘልኩም መፅ ኣለኹም ድሕርና ውሕ ግዜ ስለ ዝረኸብናዮ ደስ ይልን ኣሎ ኩል ግዜ ድማ ከም ፍቓድ ኣምላኽ ኣብ መሳኽቲ ናይ ሄር ቲቪ ሾው ይቕልቀል ስለ ዝነበረ ከምቲ ኣነ ዝናፈቅክዎ ናፊቅኩምዎ ክትኮኑ ተስፋን ገብሬ ለምዓንቲ ድማ ኣምላኽ ረዲእና መፂና ኣለና ምሳና ኹኑ ብሳብስክራይብ ብሼር ድማ ኣገልግሎና ኢኹም ብዙሓት መታን ነዚ ሓሳብ እዚ ክሰምዕዎ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ሓሳብ ሒዝና መፂና ኣለና ንጋሻይ ድማ መሊሰ እንኳዕ ድሓን መፃኻ ክብሎ ይፈቱ እግዚኣብሔር ይመስገን ጋሻይ ዌልካም ቱ ዘ ሾው ኤጌን ወልስተይ ሓበን ሓፍተይ ሻሎም ንዓኽን ነቶም ነዚ መደብ ዘዳሉ ወይ ቢንያምን ካልኦት ኩሎም ንሳኹም ዘሎ መተዓየት ኣነ እውን ደስ ዝብለኒ ዳር ዝተወሰነ ግዜ ከምዚ ኢለ ኣብዚ ቦታ እዚ ምርከብ ነዊሕ ግዜ ኮይኑ ሓቂ ከይኺ ኣምላኽ መስገን ተኸታተልቲ ሰላምታ ተቐበሉ ሰላምታ ናይ ኩሉ ዓይነት ኣፍ ደገ መኽፈት እዩ ኣብ ዝኾነ መገዲ ብሰላምታ ዝጀመረ ነገር ብሰላም ጀሚሩ ብሰላም እዩ ዝውድእ ኣምላኽ ሰላም ድማ ምሳና ስለ ዘሎ ብጣዕሚ ሕጉሳት ኢና እጂ ድማ ናብቲ ሒዝናዮ መፂና ዘለና መደብ ክንሓልፍ ኢና እግዚኣብሔር ይባርኽኩም ምሳና ስለ ዘለኹም ጋሻይ ሒዘዮ ዝመፃ ኸሎም ማዓንቲ ብምኽንያት ጠባይ ወይም ድማ ኣካይዳ ብዝብል ሓሳብ ኢና ክንዘራረብሎም ማዓንቲ ባህርያት ሰብ ኣብ ውልቃዊ ኣብ ቤተክርስትያን ኣብ ሕብረት ብዙሕ ነገር መገዲ ክንርኢ ኢና ምሳና ክትህልው ተስፋ ይገብር ብቐጥታ ናብ ሕቶይ ክኸይደ ጋሻይ ድማ ብብልው መንፈስ ብድልው መንፈስ ስለ ዝመፀን እግዚኣብሔር የመስግኖ ብድሕሪኡ ኮይኖም ብጣዕሚ ዘተባብዕዎ ብዙሓት ኣሕዋት ካብ በዓልቲ ቤቱ ካብ ደቂ ጀሚርካ ድማ ንኣምላኽ ብምኽንያት እዚ ከመስግኖ ይፈቱ ኣምላኽ ኣብ ማእኸልና ክኸብር ድማ እግዚኣብሔር ስለዝፈትዎ ክብሪ ንህቦን እግዚኣብሔር ጋሻይ ድማ እስኪ ሎም ዋዕንቲ ብዛዕባ ካራክተር ክንዛረብ ኢና ወይ ከዓ ጠባይ ወይ ከዓ ካይዳ ማለት እዩ ኣምላኽ መስገን እንታይ ክንብል ስለዝደለና ኢና እስኪ መጀመር መርያ ንዓኻ ክገድፈልከይ ኣሕበን ሓፍተይ ንኩሎም ተኸታተልቲ ለምዓንቲ ባዓልቲ ክሓልፍኩም ዘይብላ መዓልቲያ ክብሎም ደላ ኣቀዲመ ኣብ ሂወትና ኩሉ ሻዕነት ክንበፅሖ እንደል ነገር ክንበፅሕ ብዙሓት ነገራት ክህልውና ክእሉ እዮም ልዕሊ ኩሉ ግን ዘድልዩና ውሽጣዊ ዓቕምታት ወይ ከዓ ውሽጣዊ ባህርያት ኣለው ኩሉ ሻዕ ናብ ሓደ ነገር ንክትበፅሕ እቶም ብደገ ዘለዉ ነገራት ኮይኖም ዘይተማልኡ ለይ ዝብል ሕቶ ኢና ብዙሕ ግዜ ነቐርብ መስለኒ ሎም ማዓንቲ ነልዕሎ ዘለና ሕቶ ግን ብጣዕሚ ክሪቲካል ብጣዕሚ ኣገዳሲ ነጥቢ ዳርጋ ዓለምለኻዊ ዳርጋ ኣለዉ ክበሃሉ ዝኽእሉ ስሞም ዝተፀውዑ መራሕቲ ወይ እውን ኣብ ክፍሊ ናይዚ ሊደርሽፕ ሴክተርስ ኣተኪሮም ኣብ ዛረቡ ተኣዝዮም ኣተኪሮም ዛረብሉ መፅሓፍ ቅዱስና እውን ብተደጋጋሚ ኣተኪሩ ዝዛረበሉ እዚ ካራክተር ዴቨሎፕመንት ወይከዓ ናይ ባህሪ ለውጢ ኢና ንዘራርብሎም ማዓንቲ ስለዚ ኣብዚ መደብ ዘለኹም ብጣዕሚ ብሓጎስ ልበይሲ ብዛዕባ ዝርእስ እዚ ክንዛረብ ምስ በልና ሓበን ሓፍቲ ብጣዕሚ እዩ ዝሰራሰር ነይሩ ማለት እዩ ምክንያቱ ንውሕ ዝበለ ግዜ በዚ ነገራት እዚ ጎይታ እውን ክዛረበ ገይሩ ኣሎ እና ኣብ ሂወተይ ከዓ ሓስበሉ ነይሩ ኣብ ዙርያ ብዙሕ እዚ ዝረአ ዘሎ ኣብ መንፈሳዊ ይኹን ወላብቲ ፖለቲካዊ ይኹን ወላብቲ ሃገራዊ ይኹን ወላ ውልቀ ሰብ ንምፃእሲ ኣዝዮም ኣገደስ ዝኾኑ ነገራት ኣለዉ ማለት እዩ ሕጂ ሎም ማዓንቲ ክንዘራረበሉ ተበጊስና ዘለና ነጥቢ ከምዝበለና ባህሪ እንድሕር ኮይኑ ምበኣር ባህሪ እንታይ እዩ ባህሪ ከዘገድሰና ንምንታይ እዩ ከመርእስቲ ኸ ብጣዕሚ ኣገዳሲ ድዩ ማለት ዘድሊ እቲ ንኣብነት ታለንት ሕቁር ዓቕሚ ደይኮነን ዘድሊ በቃ ብከምኡ ምሳኻ ዝመፀ ናብ ፍፃሚ ዝወስደካ ወይ እውን ድሕር ኣብ ኣገልግሎት ኣልዩ ኮይኑ ሰብ ፀጋ ጥራይ ደይኮነን ዘድልዮ ወይ ትቅባኣት ንብሎ ምስቲ ፀጋ ውህበታት ኣገልግሎታት ተሓዝና ንገልፆ ዝ ጥራይ ደይኮነን ዘድልዮ ዝብል ብዙሕ ግዜ ሕቶታት ይመፅ እዩ
لما عنتي جن كنزارة ربول دي نازلنا مخنيات كجمر تقليقة نكتفت سنزد ليقة روح حقن لما عنتي أبزا أتبقنا نزارة ربولو باراكتا ويدما بحر زبل نجاري سلازي بغلو الزبالة بحرق نزارة ربولو زيد لينا مخنيات كل شاعتي إزابير أبهي واتكا زهابكا سأوئيت كان سواهبكا عقر عقمتاتن كلهم تتاح حيزوم نابي لترعيلك ويدما نسخة كل انتنا خان ولودو خان نهزبو خان نسدرا خان نرس خان ربيحك نخال اوتهم تقييم كاخت كدولو ناب تخل قزي من انتو قطعاتو لو ما انت بحر بتعام بتعام عقر داس نتميو سازي حبان حفتي لو ما انت نزارة ربول زلنا مهنيات لو تخن رندل سلا زلنا اينا دحل لو تخن رقوين نادما موسو زخيد معرى معرية زخيد اتوشت او اتحساس با وشت او عرداد او وشت او دليتاتنا بتقنع مأزن قلنا ويكا قلوات تذيكي الو أوش تقع زي ما لوتي أبدق لوت خمس سايكل كل شيء عق أوش أو لوتي أبيوت اتسخ زقون كيف تكون زقبرك وزوج زين بحرات تايلون جولز وين بزحت يعني أملاخ سبات I think دي المودي وني مجمع تاك زي قومي لوا كان بيجي أزرقه character is what you doing are alone زبل نت بي مالسي character مالسي أبين خاب قل خاسي لكيس كه الله تسي كه الله أبجزار صحبون كان ناس تخشان ناس تخ خل خاس بزعبا رسخان رسخان بزد تحز مش عروق تقان ويمس محادودك ويمس تقلقلو هزب بزتحاكسي انت عينت وشت او ارداد اقلك انكب ما املاخ مسكربكاس املاخسي بزنا قرزس كميق يربولك خيفلتك انت هيت وشت او روق حيطاتنا يبحرياتكاس لازي عميقنا ناتنا خن العلوميناتي امنات وتاتي لي امن حبن حبتي قلن اقرداس النوت وزقبرو نعانا خونا انت عزبتنا بتاعم وسان زقبرو نقر انتايو كاركتر النعابين النوسخن زغيد نتستوهبنا نقر كان فتسامن غن وسدلو زاد لينا وشت قوي عقني ويد ما وشت قوي تنكارس لزغوني واو دعم تبوت حساب مالت بزح جزي كم زبل كايو أبتخونا مداي أبزخونا مداي ولا بول كخا نجزا رأس خامس جزا رأس خا ديسيبلين زجبرة كسرعات يخالي لا أنا مالت مخناتو سب نجزا رأسو كيكونا نخالك خونا يكلمي سبك أنا حسابي يمثل سلازي أب حساب بسرح نجار يخاء يبل سلازي أب في اللايك أباها بفولي مجدي إيفن زجر مني ولا أب كذا دنا خا كاركتر سلازي رأخو بتعمي جس دولني كله أب أكيد بقوله سلازي تي الناجب رزمهر سي أمان جست أملاخ عبي إلونا زوشت أو زبهال نجار كمي خاطري أو إسكي أسفحلنا مغنياتو كاب زرزارتاتو زحلفة قال عمو أزبالخ نكيد علينا خما قل قلت في اللعين مالتينا بما تحفق بصاو درجة خخ انتي تقولو إسكي أو أخنا عدو إشكي أراي تنكي وحابنا حفتي بتا تبقيسنا الله زرنا بحر تبلنا تبي قدم اتي أورا حسابا ويكا مرد أتا كريون كلهو مالس أوشتي حسيبة سأنا حنا قرأت كريه كله بهاريات مالت كلش عدم مرود سيت ناي زنبالاتنا اتحساسباتنا ناي دليتاتنا ناي هاقتنانا ناي كله تي دحراي ازيس اليوز وصخة تكباراتنا حجبوز حكي دينا حنا نسب ابتي دقاو نقر وقات اباين ولو بيهيبير نولو مالي حجي تاباين كاركترن في اللي يالو بيهيبير كاتت اباين ولو زالنا قلق كفال نايت كاركتر كاركتر جن كابتوشت اوي درناتك اتحساسبا تبقيسو نقولو دليتاتك حقناتاتك تسأليم ناب تقباراتك زبت صح دفيتي مالتي جابيري ماسكا لازي كاركتر كن بلنك لنا عب حد مومنتنا هيوات كازر انا قراي كنا كلش عمساخا كان بحري تتحيزو زغيري نابنات ملالي خلوكا خلي نابنات ملالي خانتاين دحري النسابسي من الوات بقل الزبالة وزحك زي دولا لكني شميسي نوعلوس نعيسي عرايا يزبلون بوزحك زي بكا تستوهب النسم برهان بمخانوسي ابزغتكو خيدة دم أبسأل ما زبل خبر ريه ده توي هجي ده إذا سبلا كاتيل كنا حبنا حفتي wherever I go ignorance كجز عند حريه اللي بيك ندد رخو بوجه جزي إذا كاركتر إذا هجي أقول ليه بكا مش هاي زخين نجري sometimes تعمل نادرهم ده إيه كاب قال كان تايز فر اللي كاي خات النادت بس كم سب كازيت الله ما مدونة تكون تعزب قال خات دم صادي ما تعرفوش تقول نت في كونه من يعطوا تي تقبل ليه زول لخ بحر ويك عتاوش تهاني زول له من النت نتزلن نجر كجل سلا زلوا whatever ignorance we ka ablib sebsi sur sadadres almat we ka zeqet almat dinqurna ndahre beka libe yilal wala bkul malet menfesaw beli wala umraw beli yomanji ka wahlifun absigaw zeqed kul shaati menfesaw tsalmat umraw tsalmat yemtsa umraw tsalmat dimma abzi yewzeq nebirkelna nisgana absalmat abhimam abdiqnet absinet selezembro aguzqulna selezembro
ويعرفت بزي بولي هوت سلازم برو لوت ادليناي سازي كاركتر كنبلن كلنا انبار قلل بزبلاسي نافتي ملوكوتاو حساب اجابير كنملس حبن حفتي مغنيات كبا كل شيء مسرتاو نغري اجابير نسبك فوترو خلص من دعلاماي فتيروز بالحتو كنملس علينا اذا حتو زند حرمليسنا كاركترنا خا بمصر تستفطرنا لعلاماي دغلت مغنياتو ناتكا كاركتر كامناتي كاركترس ناتكا صبو زبلو ناتي حماو زبلو انتي بالحتو خمص خلي مونغو ስለዚህ ተባክነቲ ካራክተርስ ብል ማዕቀኒ ማዕቀና ብዘይ ብሉ ቲዮሪቲካል ፖይንት ወይ ማሐሳባውት ነጥብ ትራይ ከንጎድ ፎን ግን አንቆ መኮና ይግቦኒ እጂ ወላ ብዚ ኢንተርቪው እና ንኩል ሰማዓይና ወላ ናና ዝጠመና ነጥብ እንታይ አምላክ ሲ ምን ደዓላማ ይንሰል አቂሙ ወይ ካፈጢሩ እጂ ብርግጽ አምላክ ፈጢሩ ወይና ናምን ስለዘለና አይ ካውዝ ብገዘለኹ ብርግጽ አምላክ ንሰል ፈጢሩ ወይ ለዛ አምን ካው ኸይ መንቀል ይኩልሻ ጃቢር ይመስገን ድህር ኩሉ ተፈጥረ ፉጡር ፈጣሩሎ ዝብል ምርዳ አለን ወላ ብሳይንስ ካት ኸይና ማለት ባይዙ ያብ ሳይንስ አው ዓለም ሐጂ ሐበን ሐፍቲ ኢንተሌክቹዋል ዲዛይንስ ባል ዝገዘ ስነ ፍጠታው ሐቅሎይ ብዙ ግዜቲ ኢቮሉሽን ዝብል ስነ ሐሳብ ዝገዘ ይዝመስለና ግን ማዕረ ማዕረቲ ኢቮሉሽን ይሎም ዘቆመጡ ወቲዮሪቲካል ሐሳብ ማዕረ ማዕሪዩ ዝኸይድ ዘሎ ኣዝዩ ተቀባልነት ዝረክብ ዘሎ ግን ኢንተሊጀንት ዲዛይንስ ዝብል ቢሃይንድ ኤቭሪ ክሪኤቲቭ ዲዛይን ዘር ኢዝ ኤ ክሪኤተር ዝብል ነጥብሉ ድሕር ነፍስ ወከፍ ዝፈጥረ ፍጡር ዝፈጣሩ ኣሎ እዚ ንባዕሉ ሳይንቲፊክ ሳይንቲስት እዮም እዮም ከምኡ ዝብሉ not necessarily christians kohon whatever imnet gelwom khili ger meseretaw net bizmoz wogin dehde kulluti futur zibahal zollos fetarullo random out of hada jelly substance weka dark matter nbaalu abinier zefnet something out of nothing match you have zibil zefiltata weka zeisna filtatawi kasab zekonas ab filtataw atinasi no no kullu stefetre fetarullo kullu zin rio zellena betam zeger dynamics naysef hafti simplicity jemir knaft complexity ከገርመት ዘሞ ሲምፕል ክሪኤሽንስ ባናይ ሰብሰሊ ግን አብሰላቲ ካተ ጽንዕ መጀመርካ ማሊያ ዘይብሉን ኮምፕሌክሲቲስ አሉ ፍሮምዌር ዳስ እዚም ኩሎም ከምዘ አመሰሉ ዝተሐዙ ሰጣላሎፍ ነገራት ካብየ መጽም ደና ስፈጣር ስለዘሉይ ስለዚህ ፈጣር አሎይና እንደ ተበግስናን ባል ንመለስን ባል ካራክተር ሰናይዝ ጎብሮ ወይ ድማ መንፈሳውዝ ጎብሮ ወይ ድማ ሃናጽዝ ጎብሮ ካብቲ እግዚአብሔር ዘሃቦ መግለጽ ስለነቀል ስለዚህ እግዚአብሔር ሃናጽዝ ብሎን ባህሪያት እንታይም ክንፈልጥ ንሰብ ዝፈጠሮ ለዓላማ እንፈልጥ ሰናይ ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር ንሰብ ክፈጥሮ ሆሎ እንታይሉ ሲ በመልክዕና ከመስልና ሰብ ንግበር በለ ይሉ እጂ ዚያ ሐዝና ሐበን ሐፍቲ አምላክ እንታይሉ በመልክዕና ከመስልና ሰብ ንግበር በለ ስለዚህ እግዚአብሔር ሐደ ንሱ ዘቆመ መልክዕ አለ ንሰብ ክፈጥሮ ሆሎ ድማ ነዚ መልክዕ እዚ ወይካ ነዚ ምስሊ እዚ ክመስል ጊሩ ያቂሙ ስለዚህ ናይ እግዚአብሔር መልክዕ ወይ ድማ ናይ እግዚአብሔር ምስሊ ወይ ድማ ናይ እግዚአብሔር ቁም ቅርጺ እንታይዩ ክንብል ጉቡይ ማለት እግዚአብሔር ይመስገን ምክንያቱ ሰብ ተፈጥሩ ዘሎ ካብተ አምላክ ቁም መልክዕ ወይ ካ ቁም ቅርጽ ይዝብሎ ዘሎ ምክንያቱ እግዚአብሔር ታይ ብላሎ በመልክዕና እጂ በመልክዕና ክብል ኮሎ እቲ ሱሉሳዊ ዩኒት ወይ ካ ትሪዩን ንብሎ ወይ ካ ትራይኒቲ ንብሎ ሐሳብ ናይ ሱሉሳዊ አምላክ ምዝራብ ምኻኑ ንሪኦ ኣለና እጂ እቲ ኮሙኒኬሽን ግን ሩሱ ገልጽ ኮሎ ሰብ ብመንጽር ወይ ካ ብቅዱስ ፍጠረሉ ፐርሰን ግን ኣሎ እጂ ዚ ፐርሰን እዚ ናይ እግዚአብሔር ቃል ኣብ ዕብራውያን ሓደ ከም ብባ እንዳሕ ፈቂድ ክልይ ሓበን ሓፍተይ እጂ ኸነ ከይድያ ኦኬ እግዚአብሔር ይመስገን ምክንያቱ ያ ካራክተር ናይ ብሓቂ ናይ ኣምላኽ ምስሊ መን እዩ ኢልና ክንድገስ እሞ እወ ክርስቶስ ናይ ኣምላኽ ምስሊ ምስ በልና ወይ ከዓ እቲ ቃልሲ ናይ ኣምላኽ ቅርፂ ባህር እዩ ምስ በልና ዳሕራይ ካብቲ ቃል ተበጊስና ነገራት ክንገልፆ ጥዑምን ቀሊልን እግዚኣብሔር ይመስገን ኣብ ፍቕዲ ሓደ ጀሚሩ እንታይ ብልስ ኣምላኽ ብዙሕ ሳዕ ብብዙሕ መገድን ቀደም ነቦታትና ብብዙሕ ብነቢያት ገይሩ ምስ ተዛረቦም ኣብ ዘንዳሕሮት መዓልታት ንኣና በቲ ወራስ ኩሉ ዝገበሮ ብእውን ዓለም ዝፈጠረ ወዱ ገይሩ ተዛረበና ንሱ ኢሉ ትዑ ናይ ክብሩ ነፀብራቅ እ ቅርፂ ባህር እዩ ከሎ ኢሉ ኩሉ እውን ብሓይሊ ቃሉ ፀዊሩ ከሎስ ምንፃ ሓጢኣትና ምስ ገበረ ኣብ ላዕሊ ኣብ የማን ግርማ ተቐመጠ ኢልዎ እግዚኣብሔር ይመስገን ብጣዕሚ ኣገዳሲ ነጥብ ክምሃር ውዒለ ማለት እግዚኣብሔር ይመስገን ካብዚ ነዚ ሓሳብ ተበገስክሉ ንሱ ከዓ እንታይ ሲ ብዛዕባ ጎይታ የሱስ ክርስቶስ ክንዛረብ እንከለና ሲ እቲ ናይ ኣምላኽ ክቁም መልክዕ ወይ ቅርፂ ሕጂ እንታይ ኢልዎሎ ሓደ ነፀብራቅ ክብሩ ኢልዎሎ ዘ ኢንፈልጀንስ ኦፍ ሂዝ ግሎሪ ወይ ከዓ ዘ ሪፍሌክሽን ኦፍ ሂዝ ግሎሪ እግዚአብሔር ዘይቅረብ ብርሃን እዩ ዝነብር ኢልዎ ኣሎ ቃል ኣምላኽ እዘይቅረብ ብርሃን ከዓ ክብሪ ንብሎ ምክንያቱ ክብሪ ተቀዳማይ ትርጉሙ ረዚን ህልውና ኣምላኽ ኮይኑ እቲ ካልኣይ ትርጉሙ ግን ዘይቅረብ ብርሃን ማለት እዩ ስለዚ ኣብ ዘይቅረብ ብርሃን ኣትኢኻ ነቲ ሓሳስባካ ክትቆርፆ ከለካ ድማ ሳልሳይ ደረጃ ናይ ክብሪ መግለፂ እዩ ራይት ኦፒንየን ካ ይትርጉም ሕጂ ጎይታ የሱስ ክርስቶስ ናይ ኣምላኽ ናይ ክብሩ መግለፂ እዩ ኢልዎስ ኣውጠጠው ግን ኣይበለን ናይ ኣምላኽ ቅርፂ ባህሪ ኢልዎ እግዚኣብሔር ይመስገን ስለዚ ናይ ኣምላኽ ባህሪ መንነት ኣሰራርሓ ኣተሓሳስባ ዝምባለ ድሌት መንነት ኣካይዳ ክትፈልጦ እንድሕር ደሊኻ ሲ ኣምላኽ ሲ በቂ ኣብ ኣየር የ ዘለኹ ብኾንቱ ድለይኒ ኣይበልኩን ኢሉ ዓቁ እዩ እግዚኣብሔር ይመስገን ምክንያቱ ንወዱ የሱስ ክርስቶስ እቲ ቃል ስጋ ክኸውን ኣብ ማእከልና ስለዝመፅ ስለዚ
نزقونا بحري فجي كم أبزن نزار بقول لكم زلنا بمنفسة ومنصر نحرينا نزقونا بحري منفسة ومعك أنيو مسرد كلام لخ كرسوسي مالك ذا سوايو كن جمر بو نجمر كن كير بو نخير كن فتصم كابو نفتصم ناي كل ما اختاتنا سنتر ويكا ماكل كرسوسي اتما فتصم تاني تمرتاتنا ونصيب لذي كلام لخ جمر دم دامن كايبلو هجي ناي كل تي كدا أنا وابرانا ملكعنا أتحساس وانا أكيداتنا زمبالتاتنا دليتاتنا زغول الجمر يكون بلوت إن إحنا لنا بحري. لز إثنين أملاخ ملك عسبس بو ملك استفاد رول دمها. زقوم كرس أملاخ نبلوز لنا كرسوس ندحر كوينو. سز السب نز بحر زغ مسلي تفاتي رمالتي. جابيري مسجد. سلز يروم إيش أمونت مزت حيزنا تريني حابين حفتي. نك جابير قال نتايلو إيش أمونت إسرائيل شعاتن رومي. قبلنا أملاخ إيش كرسوس كويتا. بدعم دس بالكالي. واو. نوتهم. كدم زفلات أميلو، ناتهم كدم زفلاتهم، نصو نبوز حد حواتسي، بقرون من تقهون، نمسلو ودو، كمسلو كدم مدبهم، أجيتهم كدم زت مدبو زبحالو زلوا، كدم زت مدبو، نت حدا بقر زبحالو زلوا، وإذا ما نت بقر حوام زبحالو زلوا، من تنتاي كقبرو إيلو، من تي كمسلو، حتى أخو مسلو very important يا، مخنياتو بحرياتنا زخورتو مقرتي اللو. جابير يمسكن اجي وان مور ستيب كاوتين مرحبا حفتي مخنياتو سب املاك نتايلون بلا لنا بملكعنا كم مسلنا اجي ني املاك ملكعنا ني املاك مسلن دما منين نقول لنا كريستوسي سلاز املاك نسب زرايوس نت كريستوس نخمسل روميشو مونتي اسان شاتن كان تايبل لنا نبخرو ودو منتي كمسلو سلاز ايتي قدا نبابرانا قدا كايدانا قدا وصاصانا قدي اتحساس بانا اتوش تاو دليتاتنا حقاتاتنا قرمنا بتكبار مخادنا ان زارب زلنا نمن كما سلالو ويلو نكرسوس سلازي حانتي غرب نتوشتو زولو نتوشتو زولو بحر ندحر كوينا بدقن تتصباروخو ندحر سزرقت ويني وينو كوينا تبوكول زتزرقت بلس بلس كوينا تبوكول تخوينا زتزرقت إشوخ إشوخ كوينا تبوكول تخوينا زتزرقت سرناي سرناي كوينا تبوكول ندحر كوينا إلنا نعمنا لنا كوينا أجليسن ندحر اتوشتو أكاوما نحساباتنا نبحرياتنا ويكان تكباراتنا يسألو ويلنا كوينا أتحساسباتاتنا بت كروسوس او تحساس وانت خونالو كندقن كملانالو غير ما كذا بزيا كاركتر يلوا زلو قال زيا زاغوي تخزارب كله زي سنس اوف هيز كاركتر يلوا زلو ويكا قرصي بحريو تبل زلا يا املخسب اتا قرصي بحريو تبل زلا اتا قرصي اتا نامنت باليقا مخدني اي زونه باليقا نبل ولا واسو ايبر ولا چا مخ تبل تخليخ صغام يقولو زونه ختمت تخليخ فجي اتا مخدني ويكا سانتيمون زونه من حزن خلينا ناي زلنا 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 عبنا زيا إمارات حجنا عبنا أبز حج براد مثال له ناتهم تراديشنال شاهز قد حلو براد له أبزني حدا سنتي بزغن ميدو ما تي وان درهم زبلت صحيف وله واحد زبلت يا بعرب واحد الله درهم دم ما بعرب تصحيف له أبز خاين ناتي إميرز بلال حجي كلهم زي ما أبز زلوا ألفابيت ويدو ما قالت توك إيت أمالو حجي إذا توقيت زلون كاركتر كبهالي كالن دي إتان إذا أخذ وقت تتقبلها أوريجينال موقتيت إتان إذا كبس توصل نازلة مثلاً على كاركتر يعتبر حجي الكاركتر ذي بالكلافت أوريجينال كالكير كاوتريون كلها كل تترجم يزلون أداماي إتكبس ما أوصلون كاركتر يمزلوه إتبلي نتنجرسي فيليو نتتدليو كبس توصل كنا أبن أما تدليق نتي أدليا أما زخون كبس كونغو توينا تيا كونغو دخل كويه خوينا نتي اكويه كوع كوع تخوينا نتي اكوع كوع تدلي قرص موصيت الله اتا قرص موصيتون كاركتر ياتبحال اتا قرص حيذات وصلون كاركتر ياتبحال تجي ابانا غمصن قالنا حبن حفتي اتا ابانا قرص زوص اغزابير تتم نت قرص لبي سموز وصق نحنا هنا اغزابير يمسكن يس لازم تحطون تا ينه تا املخ ابانا زقمطو قرصس بزغبا حيدنيا وصيناس ننصبارقو الله نادو شو اغزابير يمسكن سلازي እግዚአብሔር ነው ማንቲ አባህሪያትና ክሰር ሂደልኝ Yes እጅ ባህሪያት ግን በሆምዙ ውሃቡካ አይኮንን ማለት ነው That's the point ምክንያቱም ያ ሳንቲም ዚያ ነጥን ክትውቀጥ እንደሌ ካዘለካ ንክትውቀጥ በብዙህ መስርህ ወዕን ሙቀጥን ምቅጥቃጥን ያትሐል እጅ ተዕላማ እግዚአብሔር ነው በሆሙ አባና ኩድኩኖ ዝደሊ ባህሪ ወይካ ምስሉን ብሎ ዘለና ምክንያቱም በመልክዓይ በመስለይ ኢሉ ኸም ዘሎ ሪኢና አለና ካላይ ነጥን እንታይ ሪኢና ንበኽሩ ወዱ ኸመስሉ ቀደም መደቦም ኢልና አለና ذا اتمسلي اتملكع كروسوس مهاند حمر اينادما كروسوس ما قرصي
ነጸብራቅ ናይ አምላክ ባህሪ ወይ ካ ናይ ክብሩ ነጸብራቅ ቅርጽ ባህሪን ምዃኑ ሪኢና ኣለና ስለዚ እታ ቅርጽ ባህሪኡ ትብል ዘላስ ባህሪኡ ኣባና እንታይ ክገብሮ ይደሊ ቆርፆ ይደሊ ሕጂ ቆርፆ እንድሕር ኮይኑ ግን እቲ እናሓልፈን መገድታት ግን ወሰንቲ እየን ሓበናሓ ኣበኒ ኢናካሎ መዓልቲ ክንዛርብ ንምንታይ እዩ ናይ ኣምላኽ ነገር ወሳኒ ኮይኑ ቅድሚ ሕጂ ትንክፋ ቢል ያፈልቅያ ናይ መንእስያት ትብነት ኣምላኽ ብዘደንቕ መገዲ እዩ ንናይ ሰብ ነገር ሃኒፁ ነዲቕዎ ሰብ ዝተፈጥረሉ ዕላማ ድማ ንክብሪ እዩ ክብሪ ክንብልን ከለና ኣብ ኩሉ መድያት ናይ ሂወት ሰብ ብኩሉ ምልኣት ብዘይገለ ጎደሎ ብዕጋበት መንፈሳዊ ኣእምራዊ ስጋዊ ክገርመይ ቅድሚ ሕጁን ገሊፀ ኣለኹ እቲ WHO እዚኦም ናይ ጥዕና ዓለምለኻዊ ዘውፅዎ ናይ ጥዕና መግለፂ ጥዕና ማለት ብዘይ ዝኾነ ኣካለ ስንክልና ምንባር ጥራይ ማለት ኣይኮነን እዮም ኢሎም ኢትስ ናት ኣባውት ዘ ኣብሰንስ ኦፍ ኢንፊርሚቲ ስንክልና ዘይብልካ ምዃን ጥራይ ኣይኮነን በቲ ዝርአ ማለት እዩ እኳዳ ካብኡ ዝሓለፈ እንታይ ተይልክዮ ጥዕና ሲ መንፈሳዊ ኣእምራዊ ሕብረተሰባዊ ስጋዊ ሙሉእ ጥዕና ምህላው ማለት እዩ ስለዚ ኣምላኽ ንሰብ ክሪኦ እንከሎስ ኣብ መንፈሳዊ ኣብ ኣእምራዊ ኣብ ስጋዊ ሰለስትዩ ዓለም ተተሓሒዙ እንታይ ክኸውን ብምልኣት ክመላለስ እዩ ክሪኦ ሕጂ ክመፅእ እምበኣር ባህርያትና ነቲ መንፈሳውን ኣእምራውን ሳይድ ኣራኺቡ ኣብ ተግባራትና እንታይ ለውጢ ከም ነምፅእ ዝውስነልና ኣካይዳይ ማለት እዩ ብዙሕ ግዜ እንዳሕርኢ ኮይንኪ ሰብ ባህሪ ኣይልውጥን እዩ ዝበሃል ነጥብሎ ከቢድ ክኸውን ይኽእል እዩ ባህሪ ግን ይልወጥ እዩ ወይ ከዓ ብትምህርቲ ይጠሪ እዩ ዝብል ምርዳእ እዩ ዘለና እዩ ባህርያትካ ሲ ብተደጋጋሚ እናተማሃርካ ከተጥርዮ ትኽእል ናብኡ እናኣተና ክንከይድ ኢና ግን ካብ ዝረኣናዮ ነጥቢ እንድሕር ተበጊስና ሲ ኣምላኽ ኣብ ሰብ ክቆርፆ ዝደሊ መልክዕ ባህር ኣለዎ እምበኣር ክርስቶስ ንድሕር መልክዕ ኣምላኽ ባህሪ እዩ ኮይኑ ሲ ኣብዚ ምድሪ ክመላለስ ከሎ ጎይታስ ከመይ ዓይነት ምምላስ ኣካይዱ ምክንያቱ እቲ ኣቀዳሚቲ ኣብዚኣ ከምፃ ዝደሊ ነጥቢ እንታይ ጠባይ ዝብል ምርዳእ ኣለና ብዙሕ ግዜ ሓበን ሓፍተይ ምስ ካራክተር ኣተሒድና ዋላ ኣብ መንፈሳዊ ምርዳእና ኖም ፅግር ጠባይን ባህርን ወይ ከዓ መንፈሳዊ ካራክተር ንንብ እዩ ምክንያቱ ጠባይ ጥዑም ልኡማዊ ክትከውን እዩ ግን እዚ ካባኻ ሓሊፉ ናብ ካልእ ክሰጋገር ኣይክእል ኣምላኽ ግን ኣባኻ ካራክተር ዝሃንፅ እቲ ካራክተር ንሱ ናብ ብዙሓት ምእንቲ እንታይ ክኸውን ምእንቲ ክበዝሕን ምእንቲ ክዝርጋሕን ከምዚ ጌርና ክንገልፆ ንኽእል ኢና ኣምላኽ ስንዓኻ በትያ መወቀጢት ዝወቀጠካሲ ንስኻኻ ነትያ መወቀጢት ብዝግባእ እንድሕር መሲልካ ያሲ ንስኻ ንባዕልካ ከምኡ ክትውቅጥ ምእንቲ ክትክእል ንስኻ ንባዕልካ ብሓሳባትካ ብዝምባለታትካ ብድሌታትካ በካይዳታትካ በዘራርባታትካ ኣብ ዙርያኻ ፀላውካ ምዃንካ ዝተላዓለ ሰባስ ብቐሊሉ ናባኻ ናብ ዙርያኻ ክመፁሲ ዝደልይዎ ከም ኣብነታዊ ዝርእዎ ኢንፋክት ዳሕራይ ክንረአየና ኣብቲ ኣብነታት ናይ ብሉሕ ባህርያት ዝሓዙ ፍራሕቲ ክህልዎም ዝግብኦ ባህርያት ዝብል ግን እዚኣ ንድሕሒዝኒያን ግዜኡስ እቲ ኣምላኻዊ ባህሪ ኣባኻ ክውቀጥ ምኽኣል ማለት እዩ ስለዚ ምስተተንከፍካ እንድሕር ትለዓል ሃሊኻ ኮይንካ ካራክተር ክንብሎ ኣይንኽእል ኢና ካራክተር ክበሃልቲ ኮይኑ ምሳኻ ዝተወሃሃደ ብዋዒ ኮነ ብዛሕለ ኣብ ትሓልፈሉ ግዜ ብሃብቲ ይኹን ብድኽነት ኣብ ትኸደሉ ግዜ ዘይቀያየር ናትካ ውሽጣዊ ባህሪ እዩ ድሕር እዚኣ ተረዳያትና ሓበን ሓፍተ ንባህሪ ካብዚ እንዳሓርና ሃብተምንያ ክንከይድ ዝከኣል ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ስክርሶስ ከም ኣንዳበልካ ከለካ ሲ እንታይ ሓሳብ መጢኒ ንምስሊ ኣምላኽ ባህሪ ኣምላኽ ክመስሉ ሲ ሃብትላለ ሕጂ ዝውረስ ኮላ እዩ ትውቀጦ ከለካስ ትወርሶ ኮላ ኢካ ደለካ ትመስሎ ከዓስ ብግዲ እዩ ኮይታ ዋላ ኣብስሊ ንሱ እዩ ተሓቂ ናብቶም ፖይንት ስሞ ንኽድ ድሓር ከምዚ ዝበልካዮ ከዓ እቲ ለውጥታት ከንገብር ዶ ብሓቂ ዝብል ነገር ኣርጉድ ክተብለልና ከዓ ምደሎ ንቀፅል ሞ ኣበን ሓፍተይ እዋ ማለት ከምዚ እቲ መእተዊ ምእንቲ ኣብ ልቢ ሰብ ዝተርፍ ምእንቲ ክኸውን ኢና ነቲ መንፈሳዊ ሓሳብ ኣምፂን እያ ብካራክተር ኩሉ ሻዕ ከምቲ ርዱእ ዝኮነሉ እንታይ እዩ ኣብ መንፈሳዊ ሂወትካ የድልየካ ኣብ ኣገልግሎታትካ የድልየካ ኣብ ውልቃዊ ሂወትካ ልክዕ ኣብ ናብራካ ኣብ ትምህርቲ ካብ ጥዕ ተማሃራይ ከለካ ትጅምራ የድልየካ ካብኡ ምስ ወፃካ ውን ውልቃዊ ሂወትካ ስራሕካ ሓዳርካ ናብራካ ትብል መጀመርካ የድልየካ ኣብ ሃገር ምስሊ ህዝቢካ ዘለካ ሕብረተሰብ ጠቃሚ ንክትከውን ብዙሕ ግዜ ተንኪና እዩ ናብ ብዙሕ መገዲ ግን ሎማዓን ብፉሉ ንዓ ኢምፕረስ ወይ ከዓ ሃመር ክንገብራ ዘድልየና ምክንያት ግን እንታይ እዩ ብዙሕ ግዜ ሰብ ብፍላይ ኣብ ንእስነቱ ንፍፅሞ ጌጋታት ኣለው ኩላትና ማለት እዩ ኣነውን ካብዚ ሓሳብ ዝነፃ ክኸውን ኣይክእልኒ ጌጋታት ኣብ ኩሉ ሰብ እዩ ዘጋጥም ንኣብነት ኣብ መንእሰይ እንታይ ይፀገም መጋጥም ብዙሕ ግዜ ሕጂ ኣነ በዚ ዘለኽዎ ግዜን ዕድመን ምዝ ዘለን ፊዚካል ሓይሊ ንኩሉ ሻዕ ዝነብር ኮይኑ ይስማዓኒ ሕጂ እዚ ስምዒት እዚ ግን ፕራክቲካል ድዩ
زبل حتى تحت الكوبي مش حيل خا زله خلو جزيش كل شع كومودي لاش واي كل شع تبي حيل زله خا جزي بزعباتي زمت جزياتك كمي كتجبر كم زلكا مدباتك تحنسلو رايتاتك توصالو نترايتاتك تفصمولو حنصاصات ويد ما اكايداتك تتقمطلو ناون ختبت صح ما اتناتك ستاندس تعيلو جزي بزح جزي بمثال جليسني علينا ابنا ابنسي ناب حد حد كتقدش كتقش تدلينا ابنات ابذا ساعات زي ابن حفتي قام زلخي عدنا بدبي كتمس انت تدليسي مو كان زو قدامي انت حفتنا نيك انا وحفتنا تغير هذا زلات تعدس زي ناي سنو غيره متى كحجي كافتي ايربورت وصوت بالكلاطا دي كابوت ناي سنو وش تو تشغوار تغبرو نبرت جزي غيره توس عبدو عبدوي كا نون كوم غيرك ببراتي اللي غيرك غماني غادو اي تخالن يا اي قال اجي اجي اسو مالك انت عن ثابت نت تقودو تي رايت علامه مو توصو ناو نختبت صح انت انتي نغرات يديرا تبل شعو او نختبت صح نتي ام زد لي خاص ستيبس ويكا بروسس دما تمامو مالك جحان زحانسا نتي تغبرو دلي خازلخه ابزي ساعات زي انخي تغبر زعكتك شوتو كله حج ثلاث سنه قلت عام وسنتيم عبد الكاركتر بيبلي ويكات بحرينا نقنانص ولا منفساوي يخون ولا سدرا بيتاوي يخون كلش عداماي كنو تصو زلنا انتي شوتو تاتين تيمتم علامات ابي يخبط تحت لي زلو ويون لهرنا ابنت بمنصب ديستين اندحرينا بحرينا بديستين درجاس انا خمبرهانس ابزي عم درجاس اكزابير انتي كغدري اقوي من زول اجي اكزابير كانتي اقوي من نخل كل خنوا ماشي اكزابير كابزني كان زعن نسقن علو زلنا يونو كمز كبر كمز كبر كمز كبر كمز كبر قال خبلنينا بوزح زين دلي اكزابير كاخو معين الديكتاتور قاعد يكون هي نيفر ديكتيتس ولا مزحف كلش كتصحف كلش نتاوشتهم زمل حقي بمنفس كلش انقاني قوي كانكسا قيسو كم يصحبوا غيروا ونبر ديكتيت هايكون غيروا انسباير غيروا منفسهم ينكسر تتنكسقس منفسهم بناء منفس قدس صلوا كامنا جيغا علن وصا بمغبا حساباتهم كم زقوموتو غيروا انفاليبل با اجي ازي انسبيريشن اند انفاليبيليتي ناي الاملخ بديكتيشن هايكون املخ حجنتا يزغبر ندحريلنا اوش تسب زقوموتو دليتات على دمصتات بقى نو غصات كيت زدو وي قالش غراتري خنعون كتعريوم تدل ويون بالورتع فقر دما كتعينهم ترقبهم نغرات حجي ازيا ندحر رايلنا جليسنا انفلتنا محجي ندحر زي ديستين خا خوينا حجي الكاركترز مات زولو شوتوتات كازيوم ندحر على لي خايوم نابزين شوتوتات دين كتبت صح كنت مسرتها نغرات دين لي خين حبل يس قدامي نابزي شوتو زي ما كتبت صي زد لي خي بحريات علو بوزح كزي فيرتشوتينا نبلو كم زي ثلاثات عقمتات ويدما نصر زخونو ناكا وشتاو ملليتات منم تقونا منم سي اتو وشتخا ملي كازولو سخاس لتفولتو بمنم تأمر تيت قيرل عندتات كلو قاتلو ازيوم عندتات ازيوم يوم انا تدارا ربو ويكا انا تدقا قوفو خينوم امو داتا نتي ديتي ناكا هم تلوكي تقوفو بوزيح قزي ايردان نانيبر عندي نبيت زحوزو عندتات ندحر نبيت زحوزو وخينوم عقمتاتنا ويدما ديتي ناتنا امن تايدولو تيلكنا عبتهم بقات سالي ابي يوتنا نلمامدوم زلنا عندتاتنا يوتنا عندكو عند حساب بالك ابو امراو عالمكو فلتتكو ولا منفسو عالمكو فلتتكو ناتك على حساسكو ناتك وسانتات ناتك سميعيتا اجي بقصال سميعيتات كابت غدو كل بوتا عند حتركبو خنكي عندتاتكو طعياتكو هون يكون نقع كيم زكون نقع عند دما نبيتاكو غبري كلني اصنيعو حزو اي كلني امبا عندتاتك عند حصنا عتكو ينو ميلنا حلينا خوينا مو عند تدغاغفو عند حركو غدو خوينا اتا ابزيات مص زلا قال ايت بروسس تبال بحط يا علامه كلتين انزار اوش علامه كلت نغرا لوين علينا اتقدامي عند تاتكي نصرا زغون كبرتات كله كله ازيوم يمناتي باليس بقى فابزيوم سي منين من قايبني ازيوم كن انا تدغاغو فريدومس نتي ايليو زلو ودو ناتي بحريديو صلوادي اتاملخا وش ايزو قموتومو بقى صالخا خغبروز ديلين زلو نغر نغبر يقعني يمزبلو نهانو سكي زغي اوكي نهانو سكي كبل كله قلت اتي عبد الحريات ما قاليت ناتو بلا امي زين فتوى نغر كنا لحبنا تمن مسم نقصرح نقول لك تصربي حقي and this is what we call process مالت مسرح تبهال زين كاركترك اي وحقي جوا سويك اقول لك الدره سر بروسس بروسس كقول لك حسب تبيلك ولا وركي ولا برور ولا بتمني مقراصيو لحد نجر نابت غبو ملكو زومت اجي نيك زي مقراص عين فوت and that's true حقي اجي انتي مثلنا حبن حفتي كم غيرك قمته رجت يا املخ نسم مولو غيريو اقيمو يفطيرو كن there is a consequence بسنكي حتى اتزعتناو نغرغنالو حتى اتكات زعابيز غبرو انتي ندحريلنا كابتي هلونا املخي اوصيكا
እንታይ ማለት እንደ ሕሪል ክንስ ሁሉም ሐጡ ክብር አምላካ ሰአኒዩ እጅ ክብር ማለት ድማ ዘተጋሐደ ዘሐድር ረዚን ህልውና አምላክ ዘተጋሐደ አባኻ ዘሐድር ረዚን ህልውና አምላክ ስለዚህ እንደ ሕር ክብሪ ዘተጋሐደ ረዚን ህልውና አምላክ ወይ እሞ ሰብሰር ሐጢያ ካብ ዘተጋሐደ ህልውና አምላክ ማህደር አምላክ ካብ ምንባር እንደ ሕር ርሒቁ ኮይኑ ዘይ ፎል ሾርት ኦፍ ዘ ግሎሪ ኦፍ ጋድ ይዝብል ካብትልጽ ንጹር ዕላማ ወፅኦም ወይ ከዓ ካብቲ ንጹር ክነብሩሉ ወይ ከዓ ታርጌት ክሃርሙሉ ኢሎም ዝመፅዎ መገዲ ወፅኦም እንድሕር ኢልና እቲ መገዲ ኩሉ ብድሕሪ እዩ ዘሎ ናብዚኣ ክብሪ እዚኣ ንምምላስ ይሓበን ሓብ ምክንያቱ እንድሕር ብሰሪ ሓጢኣት ካብ ክብሪ ኣምላኽ ወፂና ኢልና ኣዲና ኮይንና ንሕና ኢና ወፂና ኣምላኽ ኣይኮነን ከይዱ ንሕና ኢና ወፂና ኣምላኽ ስኩሉ ሸዓቦት እዩ ኣቶም ሰብ እስራኤል ዘይጠፋእኩም ኢሉ ኣሎ ኣብቲ ቤት ሚልክያስ ምዕራፍ 3 ኣነ ኣምላኽ ኣይቀያየርኒ ኢሉ እግዚኣብሔር ኣይቀያየርኒ ባህርዩ ኣይቀየርኒ ንሱ ፍቕሪ እዩ ፍቕሪ እዩ ንሱ ብርሃን እዩ ብርሃን እዩ ኣይቀያየርኒ ባህሪ እግዚኣብሔር ወላ ኣዳም ንሄዋንስ ኣብ ማእከልቲያ እግዚኣብሔር ዝገበራ ገነት ኤደን እዚ ብርቱዕ በደል በዲሎም ዚ እዚ ኩሉ መንቆራቁራ ክገብሩ ፈቲኖም ብናይ በለስ ቆፅሉ ሽፎን ፈቲኖም እግዚኣብሔር ቲ ኣብዚ ኩሉ ኣብ መወዳእታ ንሪኦ ነገር ብደበሎ ከዲኑ ኣውፅኦም እዩ ዝብለኒ እንዳ ኣብ ማእከልቲ ደበሎ ከኣትያ ናይ ወንጌል ፕሮሚስ ከዓ ቐሚጥዋ ንሳካ እንታያ ትብል ሲ ኣብ መንጎክን ኣብ መንጎኻን ኣብ መንጎን ኣብ መንጎ ዘርእኻን ኣብ መንጎ ዘርአ እንታይ የንብር ኣለኹ ፅልየ ንብር ኣለኹ ኢሉ ንሱ ድማ ርእስኻ ክትጭፍልቀልካ እስኻ ድማ እንታይ ክትነክስ ኢኻ ኢልዎ ሽፎን ክትነክስ ኢኻ ኢልዎ እቲ ፕሮሚስ ክዕምሽኢት ወንጌል ዝንገራ ዘሎ ንሄዎን ኤሳን ዊልካም ካብ ዘርኢ ሰብ ኣምላኽ ባዕሉ ዘርኢ ኮይኑ ክመፅእ ምዃኑ ርእሲ ዲያብሎስ ካ ክጭፍልቕ ምዃኑ ደጊም ዲያብሎስ ዝገዝኦ ሂወት ዘይኮነ ሲ ኣምላኽ ዝገዝኦ ሂወት ክሕደስ ምዃኑ ፕሮሚስ ስለዚ ነዚ ፕሮሚስ ኻ ብምንታይ ገይሩ ኣርእዋቴርና ስደበሎ እዩ ከዲኑ ምናልባት ሕጂ ሽፍቲ ከይገብር ሕጂ ኣምላኽ ባህርዩ ኣይቀየርኒ ኢለ ኣለኹ ክብሪ ኣምላኽ ዘይኮነ እምበኣር ከይሩ ንሕና ኢና ወፂና ንምንታይ ኢና ናብዚኣ ንኣቱ ዘለና መስለኪ እቲ መስርሕ ፕሮሰስ ብዙሕ ግዜ ዋላ ኣብ ክርስትያናዊ ሂወት ምስ መፃና ብኸምኡ በቃ ነገራት ሲ ይኹን ይኹን ንዓ ክመፅእ ገለ ዝብል ኣረዳዳ ወይ ኣተሓሳስብ ኣለና ልካ ከምዚ ጊፍትስ ኦፍ ግሬስ ምስ መፁ ብዙሕ ኣይሰራሕካኣሎም ኣይሰርሓኣሎም ኢኻ ውህበት ኣምላኽ ኣምላኽ ብኸምኡ እዩ ኣባኻ ዝቐምጦ ዳግም ዝተወለድ ኩላ መዓልቲ ኣብ መንፈሰይ ዝተሓትሙ ንዓይ ዝገልፁኒ መለለይታት ኣሎ ቅድሚ ጅ ገሊፀል ኩሎ ክብታ ገለ ክፋል ናይ ሂወትካ ንገረኒ ምስ በልክንስ ኣብቲ መጋዚን ክንጥቅዕ ኢልና ኣብቲ ናይ 11 ክፍልስ ናይ ዩኒትኮ ሽዑስ ኣብ ቀዳማየ ዘለኹ ናይ ዩኒት ካብ ሙሉ ናይ 11 ክፍሊ ማለት እዩ እቲ ሽዑካ ሪስኪ ዝኾነ ክጥቁዑስ ሪስኪ ሽዑ ናይ ዩኒት ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ወፂና ክንሽለም ኣብ መወዳእታ ካልኣይ ኮይነ ወደ እያ 11 ክፍሊ ናይ ዩኒት ቀዳይ ሰሚስተር ቀዳይ ነገር ካልኣይ ሰሚስተር ካልኣይ ወፅ ማለት እዩ ሕጂ ኣብቲ እንታይ ክትከውን ትደሊ ዝብል ሲ እንታይ ኢለ ኣፅሒፍ እየ መስለክ ኣፖስትል ኢለ ፅሒፍ እዮም ሕጂ ስባብል ናይ ዩኒት ቀዳማይ ተባሂሉ ኣቦይ ሽልማት ሂቡስ ኣብቲ መጋዚን ተገንፀለ ወደ ኢሉ ከሪኦም እቲ እንታይ ክትከውን ትደሊ ዝብል ሲ ኢት ዋዝ ኢሚሽን ኦፍ ሕጂ ዋትሶቨር ኣፖስትሊክ ይኹን ዋላ ፕሮፌቲክ ይኹን ቲ ዳይመንሽን ዋላ ፓስተራል ኮይነ እንተዝውድድ ዳዝን ማተር እቲ ሽማ ኣይኮነ ንትዕዮ እዩ ክዛረባ መወዳእታ እቲ ፖይንት ግን እንታይ እዩ እቲ ኣብ ልብኻ ዝነደካ ነገር ኢካ ተንፀባርኩ ሽዑስታይ ነደካ ነሩ ትልክንሲ ዕለታዊ በቃ ጳውሎስ ከንብቦ ከለኩ ሲ ሂወተይ ስምዚ ሂወት ናይ ሰብ እንታይ ኮይና መስለኪ ተዳዋዊሳ እቲ ኣብኡ ኮይኑ ዝዓይ ክርስቶስ ብሂወት ርእዮ ሓበን ሓፍ ሽ ኢለ በቃ ኢፍ ዚስ ኢዝ ሪል ኣፖስትል ሽ ሃቭ ቱ ቢ ኣን ኣፖስትል እዚ እዮ ክኸውን ዘለኒ ኢለ ኣዝያን ጋ 16 እየ ዝነግረክ ዘሎ ሰባት ወዲ 16 ገለ ወርሕን እዩ እቲ ፖይንት እንታይ እዩ እቲ ሪል እግዚኣብሔር ኣብ ውሽጢካ ዝነደቆ ባህር ስኩል ሻዕ ይደፋኣካ ብዙሕ ግዜ እኮ ካብቲ ዝብለክ ዘለኩ ፃውዒት ወፃኢ በቲ ትምህርትካ ንፉዕ ስለ ዝነበርኩ ብዝምባለ ናይ ትምህርቲ እውን ክኸይድኮ ነዊሕ መገዲ ፈቲን እየ ክገርመኪ ግን እቲ ፃውዒት ይዓቢ ኣብ መወዳእታ ትምህርቲ የገድስን ማለት ይኹን ፃውዒት ይዓቢ ሕጂ እንታይ እዩ እቲ ዕላማ እግዚኣብሔር ዘምፅኦ እንዲ ናብታ ክብሪ ክመልሰካ እዩ ሕጂ እታ ቅርፂ መስርሒ ግና ይትፈትዋኒ ካ ሓብንሃብ ምክንያቱ ሓደ እዚ ተረዳእና ነገር ብሃንደበት ብድንገት ክኾነልና ኢና ንድሊ ከምዝበልኮ ውህበት ዳግም ሰውለትካ ላመዓልሲ ኣብቲ ውሽጢካ ተሓትሙ ምፅ ኢሉ ሓደ ናይ ኣምላኽ ሰብ ቅድሚ ዝተወሰነ ግዜ እንታይ ኢልኒሲ ኣብ ትንቢት ኣትዩስ ብርሃን ክንበር እዩ ንሕራ ኢልዮስ ንምልክት ክኾነ ኣነ ይፈልጠካኒ ኢልኒ ግን ጎይታ ትቕብል ምሰበልካስ ድሕሪ 2 ወይ 3 መዓልቲ ኢካ ክትሰብኽ ጀሚርካ ኢልና ኣበን ሃ ኤንድ ኢት ዋዝ ትሩዝ ሓቂ ምክንያቱ እቲ ዝነድድ ዝነበረ ንጎይታ ትቕብል ምሰበልኮ ኢሚድየትሊ እቲ ኣብቲ ናይ ቤትምህርቲ ደንደልና ነርና ሽዑምሽዕና ጀሚርና ናይ ወንጌል ምንጋል ትራክት ምዕዳል በብ 2 በብ 3 ከይድና ንብዙሓትና ወንጌል ንምስክር
انتي يمكن انت جيفتينك اساسا اوكي حجي عازنك نحبن حق انت شعو زنبره او وش اي زحدر زندد نعم لك فقري كساعد حجي اولموست نبع 10 تقلع عمكيرنا لنا تميلو حسين نحكي له عند حير واقع زي كفيل له عند حير نعوب زبك قال املخ غزي لي وسد كوين بصولتهم بصومن عند حير اقدم اغزابير اذا صقا زاباي نخعبي زي نقع كوين كمي غير ستير ابي خو نفه نزي نتيميتيس كو نتا ابا خازولو ونبت صقا انت يغور يلو احدثو كو يلو ريكيندل bring it on fire flame it again قالايت ميتيس معرف حدا فقد شوش وعت لنا حجي بمنبر داو باولوس كو ابلع لي وهبت صقا تقميطو كو بحجي خما صقا وهبت صقا كو يبولو اتو وهبت صقا غنا با خانتا كخون الله كندد الله كوتس الله كعيلو ذاتس واي قالايت ميتيس معرف كل تفقد حدا لحريخا شو على الجواب بيلو اتات ميتيس وديلو بتا كورسوس يسولو صقا انت يغبر دلدل سلاز لكا اب صقا هيوت تحلي ناسي يوانا بصقا تراي زي كونه زي جمر بصقاوني عبي بصقاوني زفصب سلازي اتي كاركتر نتي ادرو اباخذ حدره وهبت اتصقا ويدما ناي صقا مننقق ناي حاو مننقق ويد ليتاتن صمقاتات نابت سبهلو منت خبصح تقفلو واغاتات قالك حجي ابزو كل بروسس كل انتين بروسس تماتي ايكونا ابزو كل بروسس ك 100% مولو خين قاعد هاودي كاتيلكن ايكونكون بات هاد اي اندرستاند از حق ازي ويون كمز حج زرد عند حرمنا بعد حر قرب غزي خابز يبلص لي حترد اي يوينه الكتابير مخان صن زوم صو بروسس زياده انت كوينه خوت ايتلكني تقول لي عيد وات امين يس وحرياتي تسوري عيد وات نتزلن وهبتاتك بزغبا بتحساس باين بنبابراين بزرار باين انا جلصكو خيدي اجي وهبت عليك يا بلكان يلو سبسي زهبه كان زغل اكن ايكونن كبلي لي ناتكات وينات كاملخ تقميتلك اقميتلك اتعقم اباخاته لو تتالن اوش تخلو بتغبرو تخلي خل حطو جنتاي اري ريدي تو باي ذا برايس كاترين كل ما حد يتوما ني املخس واغا ناي قبات سنتاي لوما كنغروكم تدل ني بحق تسمعوا تدل يلاتم لمي تيلي زي سيلاتم يور ايفريثينغ كل اذا حدك كل اذا حدك حبن حفتي يو نو حجي خابزي او تشخي ازلخ سلازي اتيا بروسس تبل نيا دغاغي مزاربلا زلخ بروسس اين فدوانينا مغنياتو لك خمتي ادمز نبرو امين انفايرمنت زلنا خوينو كساعات سمعنا حس حساب اوت نكون نا جيجا يسو زي زلنا عالم زنكتا ادم حساب زغبره وسانه ناب حطيات وي كان ابت صلماتها واسرار حس لازمت كافتي مفل لاي زتل على بقصال دمص املح كنسمع سلازد لينا حبن حفتي كل شيء عم مسوي انا كنت كبير لينا مسوي اخا بوتا سرح بوتا حوي بوتا مسراب بوتا مسرح بوتا منداد بوتا زقرص زقرص صلو زندد زندلو اتي ابا خازولو املاك فرز زليو نغرا دما زفريلو سفراي سلازي كل شع عبت مسوي اغزابير كسرحك كقرصك نات افت بيت مقدس مساعته وتامن خجلف يبولو مولو كونالو سلازي اتي ام منفسنا استقمت دغول حيل املاك بزغبا اندغم انت خجلص ات حساسوانا اردادا انا سميعتاتنا فقادنا انت كون يدلي مالك حبن حفتك ببي غزيو كصروبو كصرح يدلي لك خمزيا زا سانتيم كن رياض صرصنا حنا ابا اتما حتم نخنت سرو بزوج بروسس ده حلفه لك عباناون كومي مالك شو سلازي اي ثينك زي اس اخلتت مثلا ردت مثلا قال لها من اللي حابن حاب يا نو نو تصبوت بسلت لا لك هم دابل كخله خاصين بفلاي نتيميتس مثل صخايو يحسد نيره دارغا هاوره باولس نتيميتس مبعد زهابوكوت تكاركتر اسرار حال مسعه موس دارغا اثر تخلت عينت طبايات دارغا مهير واحد غزي فقدوني امس اثر تخلت عينت سبات اكايدو امس مبلت مس من اسي كما يخيد كم زلو سي نفر حجي طبايات اكايداون الجيبو ممهرو خايم ذاتس ا بروسس ذات بروسس دبل كيامتي مسح انا يا الشاي تبلا خاته واهيدو مالتي اشش كايتو بلوني خاشد قالك اصقع الشاي تبلو يلو انا دسيله ان غيتاي وارخ كا دسيلني افتي حجي زي لنا خاب جلصنا اول قاوي نابرانا نسرح كلنا وين نصلو خمزلنا زي ابيهر زو قطنا زي سرحنا نكو عس كمزلنا اس كمي جرانا لليو كمي جرنا خفطو نخل بزح سم سلا زي اتو كروس لزي يغبر اول اول قي مالتي رغزي حقي اجي كل شي عنتايو زخونه نغر اندحر كعره خوين تا نابتي حد غزي غويتاس اب ماتيوس 15 شون تتغلالو نحدا غرب سصبو كم زفرن خد غبروس دايتو غبرو
يلو يس كالتي فيديو واو نسع نابعات متس حجي كل شعب أبي هوت بزوح زي بلي تي بدق ريسنت لحد أنا جربوا يتعير الدعني رخم زي رخام متى عن سحن سابسي كنت حالفهم زي تخل كم زي كل كالتي كذر تاتي بزوح خامو تفتن تفتاتن تفتن تفتاتن جن محلاف تي تسع حجي بزوح زي أفتي محلاف مس أنكا زت أرنا جراتها أجرم تي أقول تعزب لا قدامي نبى نفتي أجرب كن ملسنا كرمي أجناب البيز مسات عند حساب الله حجي كل شيء عن تايو رومي حمش ولا مون خفته بتي ما أبكن منا زت قمت وحنس حنسابسي على باولوس انت هاينا من سمعوا خا كواسة بقمتي نعم لخن يوم زبولتو خينا محب نعرفتي بزعب أم لخ يكون زبولتو صح نعم لخ يوم زبولتو محب نعرفتي بحكي لبي دروت على حساب إجابير كل شعب زي ما قد زي بكا بيتا فلت أنيز ولا كل شعبك ولا بزعمت زون عمت رأيتي علوتي إلى اللهو دقاقيمة كتر إنك تحلون تقولين كقاسني إجابير كتفلت ولا كبزعب من فلات رئيس أكل يكونه أم لخ سي فلتي يتعامي يرمساسي لونا لو حجي أفل لي عم نقولهم بحكي نيجزابي راب زبونهم أدمير أمو أجهد أمو جليس أمو بق أبي وتمزي ملك تقولينهم زي حلفون عم نقول كله بتعق من أي ملك خلوه زي ملكن أنت هاي تيل كني سي نعملك مفلاتن بزعب أعملك مفلاتن برقص نرئسين عقنا حبنا حافتين كلهم بز مدب زد كاتاتور نازل لهم هو زحت بعد كلكم زل نعملك فلتو نعملك مفلات يتيم بحرات أعملك أبي وتك خمس جلوتهم كم زر عين زقبره بزعب أعملك تفلت كلها بس إحنا جرات كذر زر تخليها كذر ذر كله خد ما رأسها خم عندي كونشي وعندي خدش اللي ذي تخلق يركب حتى ما تقليه كم ده عن سعند بعد الدويت كاب سؤال كارد مغلو وأنا قلبي وأنا حسقة قالوا بني راح يحسب كله حسقة زبل كلا كم اللي فوتي حبنا حتى كنا عملا خوي كلا تايكون أبغي زيد خمس وتسو كلا دي كم زجرن كردو إجزاء بهرسي أب نيش تينا جرز عيا عملا أب عبيد نجرا زعيا عملا خوين بزح زعين رخونا متعكوس عينا يكون أنا عيي إجزاء بهرس درو تي بقولون كن إجزاء بهرسي تزو غورو زبل نسو غيروم انت قبالسي امنا اش نغراتي لعي حجي دله خاني اشتي كونتا زله خاني اشتي نغر زلات كان اشتي غنزب زلات كان اشتي عقمي زلات كان اشتي صلوا نار اخاني اغزابير كتعقنو غبو ايكون اكو دا خمس زله خاينا بيغزابير مصا نيغزابير فلوت تفالوتو لت غاديل ويزي اغزابير يمسكن املاخسي اباخك عايش حدق ونات املاخس اباخك هانصوز دل بحرن منتن الله سو دماسي ابدغ خمي يالخا كساك اندي كونتات كاسلي تكا ساكن ديك اني عكا بي عد خيتكا قال له نصوصي نيشي نغير يو حبن حفتي منات املاكس بعابي علامه اسنا اخي قال املاكس بزعبا خص حامرو مولي له هي سو مايندفول اوف يو يلو قال املاك نسغاس نسبت حاسبو ارت ذكروت من يلو قال دي سو مايندفول اوف مان مالتكو بزعبا سب زبلسي عمرو املاكس مولي حتى زابير بزعبا عمرو مولي ان كلوس بزعبا تبلعيو بزعبا تنبريو هبكن زي كبكن يلك تحاسبي كونن نا زابير علامه ده حدا نقدر سرديك يسوى ما يندفل أوف مين دحرين كنا شو كان عواف عايزر عايز ده أي كبا ينبرني الك تحاسب دحر نعم بابا مرور كسرى حواني الك حاسب كسي نمو خسلون منك قاموس كل صباغو خمام زي تخدنا دحر كدين وام الك حاسب كخوين كسي إذا أملاك كسي بزعبا عم بابا ولا بزعبا انسسا حالي كونن بزعبا خاي حالي خان دحر يلو خال أملاك سي واو شو هي سوى ما يندفل أوف يو هاليلويا فنيش دي نقرأ يكوننا نجزابير كن حسبو زد لينا يناس عبا زولو بزوري خاص استي كونن معك أني خاخون زولو let God reign in you أملاخس أبي ودكاس يملا بك أبقالو يقالت بحاسوات يقالت بمخرو يقالت بك تميتلس نمتي قادم سول دم منفسك كمو دماغ حاسوات كاسي اتحاسوات أملاخسي هم منفسك حليفوس نحاسوات كاقزيوس نابزر أهي ودك حيوتا جابير يمسك حجي كل شع بزلنا ينخن عك أندالي حجي كوي تاقن تدغاغامي ان فاكت اگر من نيريت كاركترز بالحساب كن اتو قال ناسي ابرومي حموش تاسي ازي باولوس ني املاخ سفسي تياز مصت نسيا بحال باولوس سي انتي مستيروم كبل كلو حدا خا تسرد عن نغير تاي حابن حفتي املاخ فولت وي بزعو يكون زفولت ديغي مخبلا سلازدل املاخ يم فولت وبزعو يفولت ما كان املاخ مفلات كاتقا من موهان كبلك عتفلت اي جبرك اسرار ح املاخ تفلت اي جبرك اكايدا املاخ تفلت اي جبرك املاخ سلازفولت بفلاي رومي حموش خفق لحد خلت تاريخ مو بامنت كم زلحنا خمس دا صدقنا املاخ سلام كم زلنا نابز حج زلنا يا ناي تصقى هي ودما بامنت كم زعتنا مسزاره بسي بزعبا ان مكحلهم يلو زقمطم اربعه نطبات الله حجتي يا خليت نطبي اخ تقدسنا بجين نمكحلن ينزبل شو اجا نطب انت هيلوا كفق ثلاثه جنا خيلو بصببا دما نمكح انبر
እቲ ፀበባ ትዕግስቲ ትዕግስቲ ከዓ ከም ዘምፅእ ስለዝፈለጥና በዚ ጥራይ ኣይኮነን ኢሉ እንታይ እዩ ማለት በዚ ጥራይ ኣይኮነን ብፀጋሲ ድሒና ኢና ኢልና ጥራይ ኣይኮንናን እንምካሕ ብማእከልቶም ንሓርፎም ፀበባ እውን ትዕግስቲ ስለዝፈርሲ በዚ እውን ንምካሕ ኢና እዩ ዝብል ዘሎ እዛ ትምካሕቲ ትብል ዘላ ከም ሓጎስ ገይረ ተቐምታ ምክንያቱ ሓጎስ እውን ስለትትርጎም ብፀጋ ስለዝተሓንክ ከም ትሕጎስ እዮሲ ኣብ ማእከልቲ ሓልፍዮ ፀበባታት ድማ ብምሕጓስኪ ኣባክ ዝጠር እንታይ ኣሎ ትዕግስቲ እቲ መከራ ኣይኮነን ሓጎስ ዝብሎ ዘሎ ወይቲ ፀበባ ኣይኮነን ምስ ፀበበክ ግን ኣባክ ዝንደቕ ወይ ከዓ ኣባክ ዝግለፅ ናይ ኣምላኽ ባህርያት ኣሎ እቲ ባህር ንሱካ ትዕግስቲ ይበሃል ብብዙሕ መገዲ ብሓድሽ ክዳናዊ መገዲ ክገልፆ ክእል ናብ ነዊሕ ግዜ ከይወስደለይ ኣይከኣትዎኒ ግን ኣምላኽ ሓደ ካብቲ ኣፀቢቑ ዝፍለጠሉ ባህር እንታይ ተልክ ብፍላይ ጳውሎስ ደጋጊሙ ዝገለፆ ትዕጉስቲ ኣርኣያ ትዕጉስቲ ክገብረኒ ምስ ደለየ ኢሉ እንታይ ተረዲዎስ ናይ ኣምላኽ ሰብ ተልክ ትዕግስቲ ኣምላኽቲ ኣምላኽ ክሳዕ ኣብ ጳውሎስ ርእሱ ዝገልጥ ገይርዎ ስለዚ ጳውሎስ እንታይ ኢሉ ሲ ንዓይ ንዓይ ንቀታሊ ሰብ ዝነበሩ ኣምላኽ ለዊጡ እንድሕር ኮይኑ መን ኢሎም መዓንቲ ኣይልወጥኒ ኢሉ ኣነ ደፊረ ክዛርብ ብፍላይ እዛ ኣብ ቅዳይ ጢሞቴዎስ ምዕራፍ ክልተ ኣለኩም ኬድኩም ክትረኽቦ ትኽእሉ እዩ እዛ ስዋይ እግዚኣብሔር ምድሓን ናይ ኩሉ ሰብ እዩ ዝደሊ ኢሉት ናይ ኣምላኽ ሰብ ሎሚ ቀታሊ ይኹን ዘማዊ ይኹን ሓጢ ይኹን ሰራቂ ይኹን ሌባ ይኹን ዋሱ የምር ካራክተር ዝንገልፆ ዘለና ዘለዎሲ ብማእከል ፀበባ ተሓልፍን ከለካ ወይ ላይፍ ክሕልፈካ ከሎስ ኣምላኽ ኣየኖት ናይ ትዕግፍቲ ባህርያት እዩ ኣባካ ክነድቕ ዝደሊ ዘሎ እዛ ስዋይ ብምንታይ ከዓ ንምካሕ ኢና ኢሉ ብትዕግስቲ ሕጂ ንምፃሓበን ሓፍቲ ትዕግስቲ እንታይ እያ ትገብር ትዕግስቲ እንታይ ትገብር ኢልዋ ምፍታን ተምፅእ ኢልዋ እቲ ምፍታን ከዓ ተስፋ ኢሉ ስለዚ ኢሉ በቲ ተዋህበና መንፈስ ቅዱስ ፍቅሪ ኣምላኽ ኣብ ልብና ስለዝፈሰሰ እታ ተስፋ እንታይ ትገብር ያ ኣይትሕፍርን ያ ሕጂ ናይ ኣምላኽ ተስፋ ኣባካ ዘይትሕፍር መንፈስ ቅዱስ ርግፅነት ናይ ፍቅሪ ስለዝሃበካ እዩ ዝብል ዘሎ እዛ ኣምላኽ ኣባክ ዝሕደራ ፍቅሪ ድማ ብማእከል ኩሉ ፈተና ክትሓልፍ ከለክሲ ንኣምላኽ ክትጠራጠርዮ ዘይኮነ ትገብረክሲ ኣየናይ ባህር ኣምላኽ ኣባይ ክንደቕ ደልዩ ዘሎ እግዚኣብሔር ከም ትብሊ ትገብረ እዛ ስዋይ ምፍታን ተምፅ ኢሉ ፕሩቭን ካራክተር እዩ ዝብሎ ብፍላይ ናይ ብከይድ ክፍልለይ ትኽእል እዩ ኣብ ዘ ፓሽን ትራንስሌሽን ኣምፕሊፋይድ ባዕሉ ፕሩቭ ካራክተር ለሚሪድት የሱስ ክርስቶስ ጎይታ ሮሜ ሓሙሽተ ንዩ ጂዘስ ግብሩና ኣምላኽ ይኹን እንታይ ኢሉ ናይ ኣምላኽ ሰብ ኣምፕሊፋይድ ንኣብነት ሞርኦቨር ለት ኣስ ኣልሶ ቢ ፉል ኦፍ ጆይ ናው ለት ኣስ ኤግዛልት ኤን ትሪምፍ ኢን ኣወር ትራብልስ ኤንድ ሪጆይስ ኢን ኣወር ሳፈሪንግስ ኖዊንግ ዛት ፕሬዥር ኤንድ ኣፍሊክሽን ኤንድ ሃርድሽፕ ፕሮዲውስ ፔሽንስ ኤንድ ኣንስወርቪንግ ኢንዱራንስ and endurance develops maturity of character maturity of character which is approved faith and right integrity approved faith and right integrity and character of this sort produce the habit of joyful confident hope of eternal salvation is amplified you and endurance develop strengths of character and character strengthens our confident hope of salvation ka new living translation yes christos goita amen selezi entay nimaharallen abzu khullu ndihrilkni etom tahalfiyom zellekhi hardship na hiwatsi they can be moments of building god's character upon you ne amlah negara bakh nghenetsu gobre yes and ez dimantay tetbi gebrek telkins character haji tuum di hardship it's iconic ዑሚውን ከይበሎ እንት ናይ ኣምላኽ ሰብ ግንሲ ኣነስ ክሕጎስ መሪፅ እየ ኢሉ እንታይ ተረዲዎት የልክስ ንኣምላኽ ፈልጥ ናይ ኣምላኽ ሰብ ምክንያቱ ኦሬድ እንታይ ኢሉ እዩ በቲ ብእምነት ስለዝፀደቕና ኢሉ ብእምነት ፀዲቕና ኣርባዕተ ነጥቢ ብእምነት ኢካ ትፀድቕ ምስ ኣምላኽ ካ እንታይ ኣለካ ሰላም ኣሎካ ኣብ ሙሉእ ሕብረትን ምውሃድን ኢኻ ትነብር ካብኡ ሕልፍ ኢሉ እንታይ ኢሉ ናብዚ ዘለናዮ ፀጋ ከዓ ብእምነት ምእታው ካብ ረኸብና ኢሉ ስለዚ ኣቲናዮ ዘለና ሂወት ወይ ኣትሞስፈር ወይ ኣቲናዮ ዘለና ኣየራት ወይ ኣቲናዮ ዘለና ዓለም ሕጂ እንታይ ይበሃል ፀጋ ይበሃል ክጅምር ብፀጋ ክትከይድ ብፀጋ ክትውድእን ብፀጋ እዩ ትሕቶ እንታይ እዩ ኣብ ውሽጢ ፀጋ ግን መስርሕ ምውፃእ እቲ ውሽጣዊ ሰብ ናብ ደገ ግን ኣሎ ስለዚ እዩ እቲኦም ንሓልፎም ብደገ መፃውቦታት ነዚ ናይ ትዕግስቲ ባህሪ ኣባና ይሃንፅዎ ሞ እዚ ትዕግስቲ ባይዞ ሃበን ሓፍቲ ትዕግስቲ ማለት ምፅማም ማለት ኣይኮነን ምፅማም ማለት ሓሲበ
بدعم زي امبورطانت يعني املاصو بدعم امبورطانت يعني منياتو تنجستي لتنا حلمتي ليا مصمم ديرك توسيد كايا نا تصممك ابا خازن نصبار يلم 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 كمان حرقان يديفلوب تكبر هيتنس حرقان غاي كل عينه من صرصار او زي قال لي اخذ فرت خيدي ولا خمزي زي تفصم ادليت وي كان نويح الوسله تثبيتن لبي ما همو نيلو تفصم ادليت من ام يوت يلو اجي نام نويح تثبيت عينت كاوت تخلوت ناي فتنا سيزن نام مصمم تمصموت مصمم كن وا ابزي عند حرس مصمم مكاي قال لي نبالي ادوك اجي كومو شو كايت كوسي زفاري وفرخه زي بعل هيت ناس حنا مفداي كريو مبال قلز بلاي اندفاع جسو تعقست يا ديفينيتلي ديفينيتلي ولاتي مالش مساني ابا خلاصي تتعقست مالتي اوريدي مستي توهيب كازو لو قالسي حدو مخانيا يا قلب قلا تعقستي ذيس از ان اساينمنت نقول لهاتكم تكاتاتولو نزلهم بليز فولو اب اند ستادي تعقست زبل قال تكاتاتلو ويم كم زبز مدب تكاتاتلو زلهم بليز نوت مالستي انغلا غلا نطب مستقله مطيقنا كاب ساعه ساعه فرانس لذينا حلفو زح سوات عين نغلص نقول نوت داون غبروا نتي نمصن نطبت مهنيات فيري امبورطانت ان قال مسنعات خد غبروا خلهم وان مور نابتي منفساو عبيت زوست لزقنا حجي تاع تعقست تبل قالسي قال بقال اخذ ترغم نغلا ابن حفتي اب تحت الجزات اتقال منبر مالجي شان املخ جوز امننتن بحرن متراي مالجي بومونو يزبل اب تحت قال داي مخا نفزا اب تحت سلطان قال متاو ويون ابغلي انتاي بلو مست قال كاب ازيخا بمصققاتن بمواحد كان استلعلسي ابي هو سينجل بيربز لك مخا حد علامات راي كتر مخال اجي تعجست يطريو قبلك خلوت فتن انتاي زبلك زلوسي اتين منصابو بوسي انت اكزيت ويت راي نخدلي غبراخي بمزل اجي اتين ريل اكزيت بترغب لان غزي شعو مواصول لك عبد مواصو حجي ناي من كاركتر حيس كوصي خلخي ناي اجابير حجي مكرا يكونن علامه عامله زياو نصدق غبره نسو يكونن علامه عامله السوق متصن كلو جن اماكلت مومنتس نسو زلك حغوس جن كابزي مومنت سزسي انت حيس كاروتي غبرك زازو حيس من نوبلي عبد بيت ما صرت فيليبي تاسيروم تقطقيطوم دميم قوسيلو من كلوسي اولوسن سيلاس انت غبوريز بلن حبن حبن مسكن يصلي نبور دحرك اي مسغول نبور الخابي امصي موزي مستير كساس كن فلوتهم زبت تخقيم كوين او اذا سباي اذا كاركتر ناي ماسرت لمبدا يكونن زلوو كاركتر ناي موقح مسبار يزلوو سلاز كاركتر مالت سنت حقنيا وش او بحري خان دغه نخدوت تخدو مغدي سلاز يا بروسس بلنا كم ساعه راه ميجي كاتفل بزي غزي امصاو بوخت اتغلق يا حبن حب سلاز اب تراون تنكينا ينات مساسال سلاز خونه بزي غزي خا زند دكا نغرات كمصالو مالسي يو سي ثينجز كمزي واكون زي غبو نغر انجاستيس نراخ امس نراخ ميجي كاسويل كاتخي سلاز ابغلا وهيوتكا اتي بحقي ملليو انتي ندحريلكني كافتي مجمرت املخا وشنا زندقو زحانو سيلنا جليسنيا سلاصنحنا نستريوم عمصا نتريوم صقمات سي انت عينت جبنا ملس دوولم قدما وشتخ قدما حج نغيرك زي هاي نغير كون هايفلتني منالبات نغيرياو نخوني كلت مونوكوسات سي كافتي غدام وصيم سي ناب كتما مغبو خمصلوم نتو مونوكوسات وصيم ناب كتما اب كتما دما مغبي غزيوم ناتو مولوسو خلو نابتي سبوغوسلو سفرا مونوكوسات انتي امنزرا اركانا زوصتسي ابو غودنا يرغبمو شعوت حدا كمزي ازير اخوايلو زيا نوصلو شافينو عربيلو خيدون ابتي سفرا منقوسات مالك انت حدا منقوس كن قريبو انت غالي املخ زفطره كسي بامثال سلاسي نسقد ما انا املخ مثل الملك عني زلك نسقس كبرت فطرتي خي حجي خاب زيا سمس عركان كنت انتي تغبري كيدا دا غالي املخ فكره كيلو نزيا نصلا غابيوم هيبوم شفينوم سديدوم حجاب تي افدغت يا سفرا منكوسات مسو صحسي اتي كيريا ايلو ريوا يغن از عرقان از مليسه خيري ايلو تشفين ز حدا مسواي نت حدا سواي انت يبلو نابيت بيت اتوس كنزي جابات مس حجي واش او بحر مالسي نتريو زلخا صقم نغتفوس تيت كبرالخ مفتحي از غبركه او مفتحي از غبركه شو استايل وسيتي حدا سواي تملس نايت حدا سوايات يا زبلصت غبراسي نسغات يلو مس عرقانا زلا سب سئلي غزل غبرس خاصه لازم نسغا غنا بغدام طابتو زي بالكايبو منات ابترو سليت مولو تملالو سو بالنسيتي عرقانا زو صرغوال نار حسبي زات زلوت حدا سواي ات حدا سواي كن كفل ليام كله شفينوا زتشفنت لبس استخدنت ورسيتي نار ايمت
حجي أبت أمر وزش أقوله نعرق أنا زوجة قالن سيد سئلي كون زوج أنت عين سئلي زول نحلق نايستشفنا جابيري مسكن سلازي كلش أول كها خمي يخون كم زول تفلتوس أبت مسمى أبت أتو سولشين استدلي ويون أبكون أتري أبيوت كا زخون زي دلي أبكالوت كخون أي تدليهم سلازي لو تختم مسمى فتح تقبل تدلي أبقال قال أت أبيوت كا تدليهم نخالوت كخون اللهم تدلي نعوم كتكون ترى خبر رزقه سلازي عبت المسرح تقعد خمسة اللي خاتفلت سي أملاك عدلات سلازه بكاي أبن حبي عدلات مستواها بكاجن أنت عينة كاركتر كم زلكم كتفولت وتريليجون مرجع تاعكم يوم تريون هجي أرجع حنت نتروح نحز عبنا حبي زو والله المرجع أمس وسنكا أتى مرجع وسنكا عندي خا توسيني أصعد كيراي تخلني فاتيا أتى وسنة جن وسيدا خميني ريحت عك عندها سلاز أرجي باد كاركتر ويكا جود كاركتر كنبل نخلي نبدأ مع سكاتريو أفتو سيدو بغميت فولتو قدامي عاوز تعرفته بكاري هي بكانت تجبر كي تجبر. كاركتر كوش عاوز جبره كنوعي كعبن عفتي. سبيشال سبريتشواليز بول كعنتو يمغنيات. دحرا عاوز جورنا نحلف كوش عن تسقم تدمس ولا داريس. حق زه همزة لنا عاوز تي حساب تمسي. نسقس كم يجير كتر إن النزاع بهر زيا. كم تجب عن جير اللي بيساري له بس كون. كم يجير كتر إن ناي. مبريزلت. وش تاوي كاركتري. سأز أني إز فولتو بيتهم زعاتو كسيوا. ودي يبلن إيجابير زي عزي عسي لك عن يرن تغييرك أجي أفتوش تخان تيمتس مالتي زرتع دمس إيمتس كت قبروز نبرك هزدكر دمس إيمتس أجي انتاي قبرك هلو يرهد عكالو سامتايمس كا كل سبقي قارنا بلك حدا نقر تقبر مس قبر كاي أفتوش تخان منفس كل سايب لك رايت تيك بزنا قرزيس انتاي قير كان نيخا يعرف كان نيخا بلك أجي كل شعب مس ترند مخاد ويون أنصار ترند مخاد زي كون نتوش تخازو اللو دمسي على ليخا بزقبة مقبل مزقبر كياخا بمعك أنه يتخال تفتش بغمز خاط فلطو تخليها كاركتر كاس لاز بولكي بغمز ما قدرون عكرون قلنا حبنا يا قويتاي واركا ولا خماكم اندابل كاس تاي حسب نيرا واركسي بحاول تحلف كلا نايم مخلع بهري دلوان بر نايم مقرم ران بهري كون دلوان ولا قرار بهري كون دلوان أكيد. نعم كل عتمة تي قبل اللي قالوا له قفت ما فت قلت هيدا قبرينا ديجي. سلز تزندده كاركتر نايت زندديو. تدخل لأخاك هاي كاركتر نايت تدخل لعدي. yes. سلزي كم وحاسب تاني هي ديزاين كقبرت تاني هسي. عملها وارقة كاليت خاني جست مرقاد سلز ما تحل هذا الجزي. تسرح تمرتسي نتسرح مرت أي تسرح عنك هم زي برو. حجي إذا أبير بتنسو زدليو عينة ديزاين كجبركا مردان مفقدين يدلي مخنياتو yes. نيتفقيد كايو زل خاوت سيت مخان كخيتر فكاني مالتي wow. yes. نا yes. زون كنا بسلو يقبايا ملخمت يا زيلنا خاب كنا ساعتات كوخيدنا لنا يشتاقل زيلنا خاب كلنا نحنا أقل قلتن دينا أفتعيو أملاخ ويا بيت إذا أبير أنت عينة كاركتر كهلونا اللي هو الكات حسب جس زي ما زازو مخن جبرامو ديتيل كلا إكفال جز نخن كلا إكفال كل ما تينا حكيم بدعم وصلنا قريب بدعمي بترجع جامز العلنة تبغى سلز وانا حلو حلو زي حتى زي very important يا كاركتر أب كله خمسة دل رينيا لنا مش اللي أبغى القولات من إحنا حاجة أبنة توين كن كون كم زل لنا متعجب جي أبنة توين كمل كله خافتي نعملخ نجارات عملخ سلزي زعما نكر عملا كومبرومايز اي جبرني كلش عملا كحقنيا هو نغير كبت خوينو كمتو نسو زبولو كمتو نسو زغونو خوينكا بمغلاص كان بموخان كان تراي خاني جابير بزغبا غليس اي ويكا انصباري خيفت بالدخل نتني عملا نغير تحواوسو نسبات كمز طعمون غير قاتهم صوت فتن تخوينكا ازن بعلو قال كاركتر سبيريتشوال كاركتر لوز سيزي جابير كا بزي اين اد اوكي زغوينو ابقا كن ازن زارو بول زلنا كاركتر كن نت عملا كل ابانا ديلز غبورو بسنكتي ابانا زولو زي تدلي ويكا نتي زلنا تسقا ويكا قبات ويكا ناملخ بحرسي بزقبا سانتاي مغبارنا من صبراقنا زترف نغير كن كيهلو متنقق يليناي اجي ان نغير حمن حبتي كم ديامج متازبلكو كلنا ببحر فصماتك وي هاف تو بي اونست اون ذيس ثينج انا مو فصماي كونكون اند نوبديز فصم سكون فصم دي هونكن كل شباب زلو فصماي كونن جن ازوم بحريات نبلوم زلنا ان عبيو زخودو نا وسخو زخودو أبي ورنا أن نتملالو زخوديا. بزح كذا قال أملا كم من تاجيوري قال سأزيع كم كوراسيز ولا. You know كوراس كم زي زوم موسيقى نجات زغبرو موسيقى أو موهاد. كي وات كاسي بمول أنتين إجزاء بهير بأخخ قلت سألن ذل بحريات.
مو بقال املاخن املاك ابعل بمنفوس مسخا بزغبرو مزراب اني امني قال املاخ الله اغزابير قال ليترالي زارب يجي لي زام اي هاف بين ان بو سايدز قال املاخون الله دمص املاخ مسمعون الله حبن حبتي لذلك اغزابير بخلت يديل زغبر لي زام ذير از اكتيفلي قال املاخ دوت حج نايز ساعه قال الله نعي اند اغزابير قال بقالو اوريدي زقمطو منفوس دنفوسولو سلطان زلو تشحق قال لذلك بزخلت يغن اغزابير ابا خبريو كانص للي حبن قدامي حبن حبتي مجمرت ازراني እግዚአብሔር ነው ፈጥሮ ሆሎ በመንታይ ፈጥሮ በመልኩም በመስሎ እንደይለ ዳህራዩ ንምድር እንታይ ግበሩ አይሉ ግዝዋ ዝብሎ ወይ ካቴን 5 ዳይመንሽናል ብሌሲንግ ፍሬዩ ብዝሑ ምልእዋ ምልእዋ ግዝዋ ዝብላ ሐሙሽተ ቃላት አብልዕልዮም ዘአወጀ ወይ ካልነ ዘቀመጠ ቅድም መልኩም በመስሎን በመቀማት ስለዚህ እግዚአብሔር ነት መንፈሳውን ውሽት አው ቅድነ ያናባብራ ነ ያተሐሳስማ ዝምባለት ያ ምስልም ስቅድ አናባብራ ያትኸይ ዲ ደሙት ዝብል ቃል ምስ ደመት ዝብል ቃል ዘገይ መሃን ሪኢና ያልና ቅድም ሕጂ ስለዚ ብልክዕቲ ኣማን ዘሎ ስፕሪቹዋል ኔቸር ወይ ከዓ ጋድስ ኔቸር ስፒሪት ኔቸር ብዝግባእ ክግሃቲ ኮይኑ እቲ ደመት መልክዕ ወይ ድማ ትቅዲ ኣነባብራና ስርዓት ኣነባብራና ኣካይዳና ከምቲ ናይ እግዚኣብሔር ፋንክሽናሊቲ ክኸውን ኣሎ ስለዚ እቲ ፋንክሽን እዩ ነቲ ኣባና ዘሎ መንፈስ ናይ ብሓቂ መልክዕ ሒዙ ከም ዝወፅእ ዝገብሮ እዚኣ ተቐዳሚት እያ ሓበና ስለዚ እታ ቃልይቲ ግን ኣብ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ ሓደ እንታይ ኢሉ ጴጥሮስ ክምህር እንከሎ ኣምላኻዊ ሓይሉስ ኢሉ ኣምላኻዊ ሓይሉ ንህይወትን መንፈሳውነት ዘድልየና ኩሉ ካብ ዝህበና ኢሉ ብቲ ዓባይን ክብርትን ተስፋ ዝረኸብና ኢሉ ካብቲ ኣብ ዓለም ዘሎ ትምኒትን ዓለማውነት እንታይ ገይርኩም ወፂኹም ተማቐልቲ ኣምላኻዊ ባህሪ ኮንኩም ኢሉ ሽዑ እዚ ባህሪ ዝተዛሪቡ ንሱቅ ኣይበለን ኣብቲ ኣብ ፍቅዲ ሓደ ዝበላ ማዕረታናትና ዝኽብረታ እምነት ተማቐልኩም ኢልዎ ሕጂ ሓንቲ እምነት እያ ንኩላትና ቅዱሳን ተመቂላ እዛ ሓንቲ እምነት ናይ ወዲ ኣምላኽ ተመቂላትና ዘላ ግን ኢልዎ ኣምላኻዊ ሓይሊ ተዋሂብኩም እዩ ጋድሊ ፓወር ወር ዲቫይን ፓወር ክትብልዮ ትኽእል ዲናሚስ ፓወር ዘ ቨሪ ፓወር ጋድ ሃዝ ማለት እዩ ኣምላኽ ሲ ከምቲ ልክዕ ንዑ ዘለዎ ሓይልስ ኣብቲ ውሽጡ ከኣቐሚድ እዩ ከማ ኣይሰግአን ሓበን ሓፍቲ ሓበንቲ ሚስዩዝ ከይትገብሮ ብርሃን ሚስዩዝ ከይገብሮ ኢሉስ እግዚኣብሔር ንሓይሉ ኣይሓብዎ ንህይወትን ንመንፈሳውነትን ዘድልየ ክኽሉ ኣብቲ ውሽጡ ክንታይ ገይርዎ ኣቐሚጥዎ ኦኬ እዚ ሓይሊ ዘቐመጦ ድማ ኢሉ ካብቲ ብዓለም ዘሎ ትምኒትን ድሌትን ወፂኹምሲ ተማቐልቲ ኣምላኻዊ ባህሪ ምእንቲ ክገብረኩም ኢሉ ስለዚ ኣምላኻዊ ባህሪ ወይ ከዓ ዲቫይን ኔቸር ፓርቴከርስ እዩ ዝብሎ ኣምላኽ ሲ ካብ ገዛእ ርእሱ ናብቲ ባህሪ ሒዝና ከም ንወፅእ ገይርና ከዓ ንብል ኣለና ኣዝኒ ሕጂ ናብቲ ባህሪ ሒዙ ወሊድና ፓርቴከርስ ኦፍ ዲቫይን ኔቸር ኣምላኻዊ ባህሪ ሰብኣዊ ባህሪ ይበልኩን ኣምላኻዊ ባህሪ ካልኣይ ከዓ ኣምላኻዊ ሓይሊ ከዓ ንህይወት ዘድሊ ኩሉ ሂብና ኢልና ሽዑ እዚ ኢሉ ሲ በቃ ኺኢሉኩም ደቁሱ ክብሎ ምስ ፅበይ ሓበን ሓፍቲ ግድንሰይ እንታይ ኢልዎ ኣብቲ ሓንሳብ ዝተማቐልኩምማ እምነት ሲ ብትውስኽዎ ዘለኩም ነገራት ኣለው ኢሉ ደግነት በልዮ ዓቕሊ በልዮ ለውሃት በልዮ ፍልጠት በልዮ ፍርሃት እግዚኣብሔር በልዮ ፍቅሪ ንኩሉ በልዮ ፍቅሪ ንሕዋት በሊ እዚኦም ኩሎም ሲ እንታይ እንዳኾኑ እዮም ዝኸዱ ኢልዎም ኣብ ሂወትካ እናተረአዩ እናተገልፁ እዮም ዝኸዱ ይብላ ሕጂ ኣብኣ ዝቐመጣ ቨሪ ኢምፖርታንት ፖይንት ላሓበና ኣብ እምነትኩም ደግነት ትውስኽሉ መገዲ ወይ ነቲ ካልእ ኩሉ ከም ዝመሳርሒ ሙዚቃ እያ ቃል ትገልፅ ኢለ ክለኹ ተዋሂዱ ንክኸይድ እትገብረ ሓንቲ ካራክተር ኣላ ትግሃ ትበሃል እንታይ ትበሃል ትጋ ሕጂ ፀጋ ከም ዝበልኩ ውህበት ፀጋ ንኣብነት ሕጂ እቲ ውህበት ፀጋባይ ንድሕር መድሃልዩ ኮይኑ ብዙሕ ኣየፅዕረካን ትንቢት ኣየፅዕረካን ያ ንትካ ብፍላይ ብኦፊስ ደረጃ ኣፖስትል ብኦፊስ ደረጃ ትኮይንካ ኤኒዌር ኤኒታይም ብፀጋ ፋንክሽን ክገብር ይኽእል ፕሮብለም ግንሱ ይኮነን ሓበንሓፍ ዓመት ክልተ ዓመት ክትከይድ ትኽእል ኢኻ ሃው ሜኒ ይርስ ካን ዩ ሳስቴን ክንደይ ዓመታት ግን ከተቐፅሎ ትኽእል ነዚ ውህበታት እዚ ነቲ ኣምላኻባ ክጀሚርዋ ዘሎ እዚኣ ንሽተ እዚኣ በዚኣ ጀሚር ክንዓበይት ከይ ዘላ መደብ ክሲ ብካሪዝማ ጥራይ ስክሳዕ ክንደይ በቃ ብሕጉስ ገፅ በቃ ብሰሓቢ ዝኾነ ነገር ጥራይ ስክሳዕ ክንደይ ከተቐፅል እያ ትኽእል እንድሕር ቀፃሊ ኣብቲ ናትክ ሂወት ዕቤት ዘይርአ ሃሉ መንፈሳዊ ጥንካረታት ክናወስኸ ዘይከይዲ ኮይኑ እቲ ዋሂብክ ዘሎ ፀጋ ብመጠኑ ማዕረ ማዕር እዩ ዝኸይድ ኣምላኻዊ ባህሪ ኣባኺ እናተሃንፀ እናተነደቐ እንተዘይከይዱ ገሊፅዎ ከሎ ዓቕሊ ለውሃት ደግነት ፍልጠት እቲ ርእስኻ ምግታ ኢልዎ ኣሎ ሰልፍ ኮንትሮል ምግታ ርእስኻ በቃ ፍኑ ዘይምዃን ዳሕራይ ከዓ እንታይ ኢሉ ፍቕሪ ንሕዋት ኢሉ ዳሕራይ ከዓ ፍቕሪ ንኩሉ ኢሉ ሸዓተ ባህርያት ገሊፅልና ኣሎ ፍረ መንፈስ ቅዱስ ኢሉ እውን ጳውሎስ ብካልእ መገዲ ኣብ ጎላቴ 5 23 እውን ኣቐሚጥልና ኣሎ ሕጂ ሕስባ ኣብልየን ናይ ኣምላኽ ሰብ
ጎይታሲ እዘን ባህሪያት ዘን አባኻ ክነጥቀን ደልዩ በኋላ ዘራርባ ጸጋ መለኮታው ቃልነት አባኻይ አምላክ ብሆም ይንህወት መንፈሳውነት ከም ትቆሎስ ገብረከ አምላካው ባህሪው ግን ካው ምስተወለድካ አባኻ እንታይ እና ገበረ ዝኸይድ እና አብይን እና ተራአይን ዝኸይድ ሕጂ ዘን ሐዛና ያምላክ አብቱ ውስጥ መንፈስኪ እዚ ልክዕ መልክ አምላክ ተቐሚጥ እዩ ሓሳባትክ ግን ክሕደሳሉ ክልወጣሉ ስለዚ ከመገልገልቲ ሐዋርያ ጳውሎስ ሮሚ 12 ፍቕዲ 1 ጀሚር ክንድሕርኺ እምበኣርከስ ኢሉ ጀሚሩ ቀዳሞት ምዕራፍ 8 ብዛዕባ ምድሓንን ዝረኸብናዮ ፅድቅን ተዛሪቡ ኣብኣትን 3 ምዕራፍ ብዛዕባ ኣካይዳ ዲስፐንሴሽን ናይ እስራኤል እዩ ዝዛርብ ምዕራፍ 12 ጀሚርክ ግን 8 ዘሊልካ 12 ትኸይድካ ብፍላይ ርዳእካ እምበኣርከስ ኢሉ ኣበን ሓፍተይ እምበኣርከስ ኢሉስ ብዛዕባ ኣገልግሎት ከም ዝተዛረበ ትፈልጡ ዶ እዚ ብምሕዳስ ሓሳባትኩም ተለወጡ ዝብልሲ ከመይ ዓይነት ኣገልግሎት ንኸነገልግል ከም ዘለና ይፅሂፉ ስለዚ ኩላትኩም በዚ መደብ ትከታተሉ ብሩኻት ኣሕዋተይ ከመገልገልቲ ወይ እውን ኣብ ዘለኹሞ ማሕበራት ሳዕጂ ከም ተገልገልቲ ክትህሉ ትኽእል ይኹ ናይ ኣምላኽ ፀውዒት ግን ኩላትና ኣገልገልቲ ክንኮን ኢለ የዝኣምን እቲ ኦፊስ ክፍለ ክእል እዩ ህበት ፀጋ ክፈላለ ክእል እዩ ኣምላኽ ኣብ ማእከልኩም ወይ ንዓኹም ኣተስኢኩም ኣሎ ወይ እውን ብዝተስኡ ሰባት የገልግለኩም ከም ዘሎ ይኣምን ኩሉ ሻዕ ግናብ ሂወትኩም እቶም ኣምላኽ ነቲኦም ኣቐሚጡልኩም ዘሎ ውህበታትን ፀጋታትን ፀይሮም ናብ ኩሉ ከም ትበፅሑ ዝገብርኹም ባህርያት ብትግሃት ግዜ ብምሃብ መስዋዕት ብምሃብ ትመሃሩሉ ቦታ ብምምራፅ ናትኩም ይዕሩኽ ናይ ብሓቂ መንመን ክኾኑ ከም ዘሎ መሚኹም ብምምራፅ ግዜኹም ብምሃብ ኣርኣያ ብምዃን ኣብ ካልኦት ቦታታት ከድኩም ተቐበልቲ ጥራይ ዘይኮንኩም ስ ንእሽተይ እውን ትኹን ምሃብ ብምልምማድ ትምህርቲ ኮይና ብትምህርቲ ፀሎት ኮይና ብፀሎት ገንዘብ ትኮይኑ ብገንዘብ ብምሃብ ብምልምማድ እቲ ኣባኹም ዘሎ ባህርያት ኣምላኽ ኣብ ኩሉ ከም ዝወፅእ በዚ ድማ ዕቤት ኣምላኽ ኣብ ሂወትኩም ግሁድ ከም ዝኸውን እናገበርኩምዎ ተኸድኩም ብርግፅ ካራክተርኩም ነቲ ኣምላኽ ዝደልዮም ወይ ከዓ ነቲ መንፈሳዊ ባህርያት ዝገልፅ ኮይኑ ክገብር መኪ ሓበን ሓፍተይ ብመንፈሳዊ ባህርያቱ ኣፀቢቑ ዝተነጥቀሰ ወይ ኣምላኻዊ ባህሪ ክንፀባርቕ ዝኽእል ኣብቲ ኣእምራዊ ኮነ ኣብቲ ምድራዊ ዓለም ክዓግቶ ኮነ ክኽልክሎ ዝኽእል የለን ብሉፅ ባህርያቱ ርእሲ እዩ ዝገብሩ ዝብዳ ነር ርኢናዮ ኢና ብሉፅ ባህሪ ነይርዎ እሙን ነይሩ ካብ ኣምላኹ ዘይፍለ ብምንባሩ ከዓ ብሉፅ መንፈሳዊ ልዕሊ እዩ ነይሩ ኣብ ኩሉ ዝኣተዎ ድማ ተደሊኹ ምስ ሰለስተ ተቐሚጥክዮ ምስ ሰለስተ ሽሙ ኸውን ካብ ሰለስተ ሕሊፈ ክሸይ ሜትልክ ከዓ ዳኒኤል ቀዳማይ ካንዲድ ስለዚ ካንዲዴት ክኾኑ ዘኽእሎም መንፈስ ብሉፅነት ኢሎም ማዓንቲ ኣብ ዝተኸታተልቲ ሒዝ መደብ እዚ ኣበን ሓፍቲ እዚ ብሉፅነት መንፈስ ናብ ልዕለ ይኽ እዚ ብሉፅነት መንፈስ ናብ ልዕለ እዩ ብሉፃት ክንከውን ባህርያትና ብሉፅ ኣነባብራና ብሉፅ ብፀጋናን ብቕብኣትናን ድማ ነቲ እግዚኣብሔር ክንሰርሖ ዝደለየና ክንሰርሕ ዘኽእለና ሙቆት ነውፅእ ክንከውን ኢና ከምቲ መጀመርታ ዝበልናይ ሳማራይስ ክገብራ እቲ ቅርፂ ክቐርፀና ኣለዎ ምስተቐረፅና ኸ ኣምላኽ ብኣና ገይሩ እውን ወለዶ ክቐርፅ ይደሊ ስለዚ ናይ ወለዶካ ቀራፂ ምእንቲ ክትኮን ሎም መዓንቲ ኣምላኽ ክቐርፀካ ፈቃደኛ ወይታይስ ክርስቶስ ጋድ ብለስ እዩ ኣዝዩ ዘገርም ነገር እዩ መቸም ተኸታተልቲ ብሕጂ ትርእዎ ክትኮኑ ትኽእሉ ኢኹም ሕጂ ትርእዎ ትህልዎ ክትኮኑ ትኽእሉ ኢኹም ኣዝዩ ኣገዳሲ ነይሩ ብፍላይ ሎም ማዓልቲ ፍሉይ ዘብሎ ነገር ኣብዚ ካራክተር ዝበሃል ነገር ስለዝዕልልና እዩ ዘይበፅሕዎ ምናልባት ብካራክተር ይሽገሪኦም እትልዎም ሰባት እንድሕራልዮም ሸር ግበርሎም በዚ ነገር እዚ ክንዓቢ ንኽእል ኢና ክንቅፅል ንደሊ ኢና ዳይረክሽን ጠፊኢና ዝሕብረና ሲኢና እትብሉ ሰባት ተሊኹም ከዓ ኢንቦክስ ኮንታክት ግበሩና ከምዚ ሓውና ክብሎ ዝፀንሐ ምስ መን ማዓስ ብኸመይ ትጓዓዝ ትበሃል ነገራት እውን ክሰልጠኩም ይኽእል እዩ በዚ መገዲ እዚ ዘለኒ መደብ ሎም ማዓንቲ ክንውዲ ኢና ኣጋሻይ ኣዘየ ደመስግኖ ብጣዕሚ ዘገርም ነገር መመሊሱ ካብቲ ቅድሚ ሕጂ ንፈልጦ ሕጂ ወሲኪ ስለ ዝፀንሐና ምውሳኪ እንዳርእየና ስለዝኾነ ንኣምላኽ ንባርኾ ንዕኡ ድማ ክነመስግኖ ንደሊ መደብና በዚ ክንዓፅ ኢና ካልእ መደባትና ብካልእ ግዜ ክትከታተልዎ ንዕድም ፅባሕ ሰንበት እውን ከምኡ ካልእ መደብ ኣለና ዕድማት ኢኹም ንሕጂ ግን በዚ ወዲእና ኣለና ድሓን ሕደሩልና በረከትና ኢኹም ቻው